Lefrakatos kapa. Liprados kapata. ሳለሁ እግዚአብሔር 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 አምላክ አምላክ ንጉሴ ኤልሻዳይ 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 አዶናይ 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 ሰማይ ሰማያት ንጉሴ ኤልሻዳይ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ትማልን ሎምን ዘላለም ንስዩ እጅማ ካብዝ ጽናዕና መንፈስ ከይወጻና መንፈስ ቅዱስና ዓዳበልና በመዝሙር ጌርና ልዕልክ ነብለና አምላኽ ሃሌሉያ
Wabruch
كلونتناي ونسني كلونتناي تنكف حلف بهيوتي تنكف حلف بهيوتي وبروح منفس قدوس وبروح منفس قدوس وبروح منفس قدوس وبروح منفس قدوس يتنكف كاني كي لا أسد يتدلي متنكف كايو متنسف كايو نفسي تدليو تنكفني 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 داسسني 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 هلفني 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 አቤት ላውነትካ እንደይጥም አቤት ላውነትካ እንደይጥም አቤት ምሳኻ ምዃን እንደይጥም አቤት ምሳኻ ምዃን እንደይጥም አቤት ምሳኻ ምውዓል እንደይጥም አቤት ምሳኻ ምውዓል እንደይጥም አቤት ምሳኻ ምዕዳል እንደይጥም አቤት ምሳኻ ምዕዳል እንደይጥም ከመይደ ዘፍቅሮ ከመይደ ዝፈትዎ ከመይደ ሓረር ዝብሎ ከመይደ ዝናፍቆ ከመይደ ዘፍቅሮ ከመይደ ዝፈትዎ ከመይደ ሓረር ዝብሎ ከመይደ ዝናፍቆ አልቅድሚ ገጽካ ናይ ሓጎስ ዝጋባሎ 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 አቤት ልውነትካ እንደይጥም አቤት ልውነትካ እንደይጥም
ቅድሚ ገጽካ ናይ ሓጎስ ዝጋባሉ ኣብ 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 ቅድሚ ገጽካ ናይ ሓጎስ ዝጋባሉ ክግስግስ ክግስግስ ናብቲ ዘለኻዮ ትፍስስ ሰጊረ ዘፈልካ ክትንክዮ ክግስግስ ክግስግስ ናብቲ ዘለኻዮ ትፍስስ ሰጊረ ዘፈልካ ክትንክዮ ኣውኒ ዘሎ ትናተይ መልሲ ኣውኒ ዘሎ ትናተይ ፈውሲ ምስ ተገቡኻ ሓይሊ ኣሎኒ ከም ዝበርታዕኩ ይፍለጠኒ ምስ ተገቡኻ ሓይሊ ኣሎኒ ከም ዝበርታዕኩ ይፍለጠኒ ሓይልሎ ኣስምካ ሓይልሎ ሓይልሎ ኣስምካ ሓይልሎ ፈውስሎ ኣስምካ ፈውስሎ ሓይልሎ ኣስምካ ሓይልሎ ፈውስሎ ኣስምካ ፈውስሎ ስናተዊዐ ድሒረንዴ ስናተዊዐ በርቲዐንዴ ስናተዊዐ ሓይለንዴ ስናተዊዐ በርቲዐንዴ ስናተዊዐ ሓይለንዴ ስናተዊዐ በርቲዐንዴ ኢየሱስ ይስምካ ደጋግምካ ክትጽውዖ ዘየሰልችወካ ሌሊትካ ክትጽውዖ ዘየሰልችወካ ደጋግምካ ክትጽውዖ ዘየሰልችወካ ክንደይ ይጥዕም ኢየሱስ ይስምካ ደጋግምካ ክትጽውዖ ዘየሰልችወካ ሌሊትካ ክትጽውዖ ዘየሰልችወካ ደጋግምካ ክትጽውዖ ዘየሰልችወካ ሌሊትካ ክትጽውዖ ዘየሰልችወካ ደጋግምካ ክትጽውዖ ዘየሰልችወካ ዘየሰልችወካ ደጋግምካ ክትጽውዖ ዘየሰልችወካ ደጋግምካ ክትጽውዖ ዘየሰልችወካ ሌሊትካ ክትጽውዖ ዘየሰልችወካ ሃሌሉያ ኢየሱስ ጥዑም ስም ብሓቂ ደጋጊምካ ፀዊዕካዮ ዘይስልችው ስም ጥዑም ስም ብሓቂ ካብ ኩሉ ዘናግፍ ስም ዓብ ስም ሃሌሉያ ኣሕዋተይ መንፈስ ኣምላኽ ኣሎ ብዚ ቤት ብሓቂ ሕጂ ድማ የእዳውና ምስናይ ልብና በቃ ንኣምላኽ ከነመስግኖ ኢና ፍቕርና ክንገልጸሉ ኢና ነቲ ክኸሉ ዝኽእል እግዚኣብሔር ሃሌሉያ ብሓቂ እቲ ብሂወት ክንነብር ዝፈቐደ እግዚኣብሔር ሕጂ ኸ ከነመስግኖ ኢና የእዳውና ምስናይ ልብና ክንባርኾ ኢና ነዘልዕሉ ኣምላኽ
ተለውጡ ባይነይ እዩይ እምቢ ካልተበሉ እንተስሓቁኒ ኣነሲ ፈልጡይ ካብይንዕሉኒ ካብ ሓመድ ኣልዒሉ ሰብ ዝገበረኒ ከምልኺ ውሪታ ኣለኒ እምቢ ካልተበሉ እንተስሓቁኒ ኣነሲ ፈልጡይ ካብይንዕሉኒ ካብ ሓመድ ኣልዒሉ ሰብ ዝገበረኒ ከምልኺ ውሪታ ኣለኒ ሃሌሉያ ኢየሱስ بحق نبارك كلنا بحق منفس أملاك الله بزبيت حواتي منفس أملاك الله بزبيت እንደገና ሕጃንም ለኾይና እንደገና ክንሽብሽበሉና ነዘልዑ አምላክ ነቲ ህያው አምላክ ኣብ ኢሳይያስ 53 እንታይ ብለና ሕዋተይ بحق እሱ ንኹሉ መከራና ንኹሉ ናትና ኣበሳስ ተሰከመ ልዑል አምላክ بحق ሕጂ ድማ እንደገና ክንሽብሽበሉና በእልልታ በጣቅዒት በአምልኾ ሃሌሉያ እኔ አመልክሃለሁ በደስታ
አስረስተኸኛል መከራዬ እንደገና እኔ አመልክሃለሁ በደስታ ዛሬ ክበርልኝ የኔ ጌታ ዛሬ ክበርልኝ የኔ ጌታ ሸክሜ ወሰድከው አበሳዬ አስረስተኸኛል መከራዬ አስረስተኸኛል መከራዬ ሃሌሉያ سحبني مستنى قاسها عبسل العشرة كتوعلني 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 يسوع سيد خيالني كوين زيت عن فرقة أبدا تبديعتي وش تسوي أبدأت إدرخا بقمة غيرني يسوع سيد فرقة سحبني مستنى قاسها عبسل العشرة كتوعلني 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 يسوع سيد خيالني I get
ብቻ የለም አንተ ንገስ አንተ ብቻ አንተ ብቻ የለም አንተ ስደክም ጉልበቴ ስበረታ ክንዴ አንተ ዓመታት ሲሆኑ የነገሥታት ንጉሥ አለ በዙፋኑ ሲደክም ጉልበቴ ስበረታ ክንዴ አንተ አልተለወጥክም ይኸው እስከ ዛሬ ቀናቶች ሲያልፉ ዓመታት ሲሆኑ የነገሥታት ንጉሥ አለ በዙፋኑ አንተ ብቻ ነህ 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 ሁኔታ መጣና ጠየቀኝ አሁን ታመልካለህ ወይ አለኝ ችግር መጣና ጠየቀኝ አሁን ታመልካለህ ወይ አለኝ ሁኔታ መጣና ጠየቀኝ አሁን ታመልካለህ ወይ አለኝ አዎ አመልካለሁ የትሜ አመልካለሁ አዎ አመልካለሁ ጨምሬ አመልካለሁ አዎ አመልካለሁ ደግሜ አመልካለሁ ችግር መጣና ጠየቀኝ አሁን ታመልካለህ ወይ አለኝ ሁኔታ መጣና ጠየቀኝ አሁን ታመልካለህ ወይ አለኝ አዎ አመልካለሁ ደግሜ አመልካለሁ አዎ አመልካለሁ ጨምሬ አመልካለሁ ያለ ልክ ያለ ገደብ ያለ ልክ ያለ ገደብ ያለ ልክ ያለ ገደብ ያለ ያለ ገደብ አዎ አመልካለሁ ጨምሬ አመልካለሁ አዎ አመልካለሁ ጨምሬ አመልካለሁ ስደክም ጉልበቴ ስበረታ ክንዴ አንተ አልተለወጥክም ይኸው እስከ ዛሬ ቀናቶች ሲያልፉ ዓመታት ሲሆኑ የነገሥታት ንጉሥ አለ በዙፋኑ አንተ ብቻ ነህ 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 ችግሩ መጣና ጠየቀኝ አሁን ታመልካለህ ወይ አለኝ ሁኔታ መጣና ጠየቀኝ አሁን ታመልካለህ ወይ አለኝ አዎ አመልካለሁ ጨምሬ አመልካለሁ ደግሜ አመልካለሁ ጨምሬ አመልካለሁ አዎ አመልካለሁ ደግሜ አመልካለሁ አዎ አመልካለሁ ጨምሬ አመልካለሁ ያለ ልክ ያለ ገደብ ብዘይ ልክ ብዘይ ገደብ ብዘይ ልክ ብዘይ ገደብ ጽዋዕ ከምልኾየ ሎሚ ከምልኾየ ጽባሕ ከምልኾየ ዘለዓለም ከምልኾየ ብዘይ ልክ ብዘይ ገደብ ብዘይ ልክ ብዘይ ገደብ ብዘይ ልክ ብዘይ ገደብ ጽዋዕ ከምልኾየ ደግሜ ከምልኾየ ጽባሕ ከምልኾየ ዘለዓለም ከምልኾየ ብዘይ ልክ ብዘይ ገደብ ብዘይ ልክ ብዘይ ገደብ ብዘይ ልክ ብዘይ ገደብ ከምልኾየ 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 ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ ኣብዚ ቤት ኢየሱስ ጎይታይ ጌና ካብ ዝዓቢ ክብሪ ኣሎ ጌና ዝቀባበለና መንፈስ ኣሎ ብሓቂ መንፈስ ኣምላኽ ኣሎ ኣብዚ ቤት ሕጂ ድማ ህድእ ኢልና ብሓቂ ስለ ምሕረቱ የእዳውና ሓፋቢልና ነቲ ክሉ ዝኽእል እግዚኣብሔር ህድእ ኢልና ክነስተ
ነስተናግዶኢና በሐቂ ነቲ ብሩኽ መንፈስ ነቲ ቅዱስ መንፈስ በሐቂ ስለ ምሕረቱ ስለ ከአልነቱ ስለ አባትነቱ በይንኻ ክትከውን ዘይሓድግ እግዚአብሔር ደጊምና በሐቂ ህድእ ኢልና ነስተናግዶኢና ምሕረቱ እያስደነቀኝ ለጌታዬ መዝሙር ባመጣ ያነቃቃኝ የአምላኬ መንፈስ ሊዳስሰኝ በኔ ላይ መጣ። እዚያ አይደርስም ዋጋም የለውም በሰዎች አፍ የተባለ ሰው አይገርምም ሆይ በቸርነቱ ለሱ ክብር ጌታው ሲያነሳው አይገርምም ሃሌሉያ ህዝብ አምላክ ጎይታ ባረክኩም ብሩሃት ይሆን ኩለን ዓመታትየ ንሰኒ መስክራ ረድኤት አምላኸይ ረዲኡኒ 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 ሓይሊ ሂቦ ኣበርቲዑ ዋቂሙኒ ባዕለይ ኣይበፃሕኩ ናብዚ ባዕለይ ኣይበፃሕኩ ናብዚ ባዕለይ ኣይበፃሕኩ ናብዚ ባዕለይ ኣይበፃሕኩ ናብዚ ኣነ እሞ መን ኣለኹ ኣነ እሞ መን ኣለኹ ኣነሲ መን ኣለኹ ኣነሲ መን ኣለኹ ባዕለይ ኣይበፃሕኩን ኣብዚ ባዕለይ ኣይበፃሕኩን ኣብዚ ባዕለይ ኣይበፃሕኩን ኣብዚ ባዕለይ ኣይበፃሕኩን ኣብዚ ኢድካያ ኩሉ ትገብሮ ኢድካያ ኢድካያ ኩሉ ትገብሮ ኢድካያ ኢድካያ ኩሉ ትገብሮ ኢድካያ ኢድካያ ኩሉ ትገብሮ ኢድካያ ዝደለኻዮ ትገብር ዝደለኻዮ ትገብር ዝደለኻዮ ትገብር ዛፓታ ሳካታ ፓታ ሲካታ ላቫንዳ ሪካታ ፋስክስ ከናሐና ሃሌሉያ ሐፊና በዝመዝመር ሃሌሉያ ሪካቶ ሴከተ ፔታ ሳካታ ላቫንዳ ኤላ ባንዳ ሳካታ ላቫ አቶ ጂደስ በመዝመር በሁሉ ጸሎት ሃሌሉያ
نبت زغتسل نايك قال مدرك كرب متاونا هاللويا بسك بلبنا بغلو هاللويا راكا تاسيكا تابان تاسيكا تلاباندا بسك بتصنع عملو خدس زبلو تليسك علتاني اغزابير هاللويا ويتا سنايو بسك لو ما عنت بلو سكي كم زمت أخوة زي كونه سبلو بناي إجزابير حيل بلو بناي إجزابير كبر بلو كديب يا بلوسكي كديب يا بلوسكي كديب يا بلو لسك على تاني إجزابير هنا هاللويا رابان تاسيكا تاباندا ويتاي بارس كنا حد كاب زلنا يحفكن بينا هاللويا لومي كتورس دي خامتي خا ولا كوف كتب لي خامتي خا بلو نتاهم دلو دحر حج كوف مبالي لين بلوه بيت أمنت بلوه بيت موراسي بلوه بيت أمنت بلوه بيت متحاسي بلوه بيت أمنت بلوه بيت مديابي بلوه بيت متحاسي بلوه بيت موراسي بلوه بيت مسفاحي بلوه أتأو زبها لين بلوه داورس كتورس يها كتورس جمير كاره بلوه كتورس جمير كاره بلوه بس كذا من عمين يبه كتورس جمير كاره بلوه بس كذا من عمين يبه زامن عمين يبه دحر حجي كن كيدنا هاللويا من الباس شقا خبزة هلو غاليو كن داورس كاخت ورسيخا دا أتخا تعطيخا دا تحس كاخت حسيخا هاي كتحزنيخا أو هاي كتبلنيخا لا أتخان دارا خيو كبابي خان دارا كتوديبيخا كتورسيخا كتاتويخا نبتك زابير زبلن بلو نبت أملاخ زبلن بلو نبتك زابير زبلن بملآت كاتي بلو أو عيب لني هاي عقتني جو عيب لني بلو ناي وراس بحر لن بلو نتاهم دلو ناي وراس بحر لن بلو ناي جينا بحر لن بلو ناي تحس بحر لن بلو أو عيب لني جو عيب لني سلاي بلو جو كبل بلو أو كبل بلو أي كلني بلو بيسوس يفرس بلو لا بلو أوت بلو كابز ساعة جميرة بلو دا تحس كيت تحس بلو دادي وكيز دي بلو زابيري بارخ يمنا يركم حفا بلسك هاللويا لكاتا بانتاسي كاتا كابز حلف ورحي محبر عمله كرايست لايف شفت غيرو نايموراس قعزو نبر بعتي مازن كم زهون اكزابير تزاريبيو ማንኛው ሰው ደው አይብልልኝ ነበርባቲ ማዕዘን ክትጓዓዚኻ ክትወርሲኻ ጽላትኻ እንዳራይ ክትወርሲኻ ነበርባቲ ማዕዘን ክትሕሲኻ መንግስት አምላክ ከተሰፈይኻ ናይ እግዚአብሔር ወንጌል እስከ ጫፍ ምድሪ ከተበጽሕኻ ሰራዊት አምላክ እንዳተንሳይ ናይ እግዚአብሔር ሰራዊት እንዳተንሳይ ተቃላሳይ ዝኾነ ናይ እምነት ተቃላሳይ ናይ ኃይል ተቃላሳይ ናይ ጸሎት ተቃላሳይ ዝወርስ ጀጋኑ ዝወርሱ ጀጋኑ ጣሐስ ዝኾኑ ህዝብ አምላክ መጥሐስ ከሆነ እስከ ዘመን አሜን ይበ እስከ ዕልታን እግዚአብሔር ሆነ ሃሌሉያ ወይታ ይባረክ እስኪ ስጋ ሕጅ ጸንሐና ሁሉ ፕሮግራም ደስ ዝበለን ተሊን እግዚአብሔር ክብር ይሃብ ሃሌሉያ ጣቂት ዕልታ ክብር ሃሌሉያ ሊካታ ፋንታሲ ካታፋንዳ ንሓጽር ጊዜ ቃል ምርዳእ ክንወስድና ካኡ ድማ ክንጽልይና ከም ብሎ እንጣም ዘሎ ቃል ምርዳእ ምስ ወሰኻ ብሎ ቀልጢፍካ ናብ ጸሎት ተው ብሎ ክትወርስ ይኻ ብሎ በትምርዳእ ክትኣት ይኻ ብሎ በኢየሱስ ስም ብሎ ካብዚ ሰዓት ጀሚርካ ንዝተረዳእኻ ብሎ ክትኮደ ይኻ ብሎ ከም ብሎ እንጣም ዘሎ ንዝተረዳእኻ ብሎ ትኮደ ይኻ ወላ ትዛረበ ይኻ ትውዕል ብሎ ኢየሱስ ጌታ ነው ኮፖሎ ብርኻን እግዚአብሔር ይባረክ ንሽቶ ምርዳእ ክንወስድና መስትሒዝና ያዘለና ናይ ምውራስ ስትራቴጂ ራብዓይ ክፋል ሎሚ ካብቲ አውሽጥ ሰብ ዘሎ ስጋ ነፍሲ መንፈስ ምውራስ ዝብል ወጪና ናብ ከባቢ ክናኣቲና እግዚአብሔር ይባረክ ምሳይ ትጓዓዝ ተልኢኹም ማለት እዩ እግዚአብሔር ይባረክ የማና አድኩም ሓፋብሉ ኣብ መንፈስ ምስተወለድካ በልዎ ቀዳማይ ክትወርሶ ዘለካ አእምሮ ይበልዎ ድሕሪኡ ክትወርሶ ዘለካ ባህሪ ይበልዎ እግዚአብሔር ይባረክ ሕጂ እዚ ነገር ተጠቅለለ ሰብ ኣብዚ ውህደት ዘምጽእ ሰብ ሓደ እንታይ ገይሩሎ ሓደ ናይ ጅግንነት ቅርጽ ሒዝሎ ማለት እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጌታ ነው ማንያቱ ሰብ ቅድሚ ናብ ካለ አሳይመንት ቅድሚ ናብ ዝኾነ ይኹን ንቅድሚት ቀድመ መሕሳቡ በቲ ናይ እግዚአብሔር ሓድሽ ሰብ በቲ አውሽጥ ተቀበለ ሓድሽ ሰብ ንእምርኡ ንባህሪኡ በቲ ናይ እግዚአብሔር ባህርታ ገብረሎ ክወርሰሎ በትጸናሐካ አረጊት በትጸናሐካ ናይ ዓለም በትጸናሐካ ናይ ኩነታት በትጸናሐካ ባህሊ አተዓባቢያ እንድሕር ጸኒሕካ ምስቲ ናይ እግዚአብሔር ምዕባይ ክትሕዞ ኣይትኽእልን ኢኻ
كم بلو عبيت أملاح كتحزو تدلي خابلو كتنك الله كابلو علمت هو عبيت بزحي بلو السبز صرح عبيت بزحي بلو إذا بهرزه بك عبيت كتحز تخين كابلو أوردر عيت سحتني خابلو هجي عبيت كربل كلنا عبيت تحس زلوتنا أملاح كتمت تخين كا دبل غلق يلن زح نبرة حاموس نبركم بابيليون زروبابيل زبل ناي بابيليون ناي دبل غلق حزكا ناي أملاح عبيت كتحز بفتس ما يتغنى يمنا عندكم حفابلو عبيتنا أملاح كتحز أملاح ترايك اللو بلو منفسو ترايك حزة اللو بلو يزابير ترايك حزة كالو بلو أملاح ترايك حزة كالو بلو إذا ترددت اللي نيجزابير كبرية مسألة لويا شكاتا فانتازي كاتالا باندا زابير يبارك مغنياتو حجن الزارب وزلنا سب بناتو قبابي عبيو علم بناتا قباب تعبيا عبيت أملاح جن أملاح زقربو أتعبابيا إنا نزارب زلنا مغنياتو عبيتنا يمكن حس أملاح زخوفة عبيت كنحس بودو بزهابنا من قد نحزو عبيتنا نزارب زلنا تمورا سنبلو زلنا أملاح مساحة خوين انتهي زقبرو كونفيرم زقبرو زرقا قصو عبيت مالتي اندحر زي كوينو سب نناتو مسفرتنا عبيت اللو أم مدري مالتي زي عبير زهوبو مسفرت عبيت ناتو غا اللو اجي خيني دابالغو نالباش كندي عابلو بعالم كندي هو بالو كندي سم زطري يلو عبيز مسل نعلم نخبابي نخلو زيابير قم مسؤ زي اللخو نغري مهنياتو نأملاح عبيت بناتو مسفرتينا نزارب زلنا ديابلوسون زعبيو بزوح عبيز مسل نقر أب علم الله كندي بوتاتا زحزة ديابلوس قمتو نربحا ختما كوكات عطر نعلم ملوك بناتو سيستم كوكات عطر ديابلوس أب سبات عبيت الزبولوم زقمتهم جنكا رخرستساو أجندة زلهم بزحاتهم نحنا عبزي مدري زلنا نايجزي عبير منجستجن كم يكون أنت عبيت زبلو زلهم مالتي داسواي كلنا جرو بوينا هنسرح زلنا كم منفسنا جميرو وأمرنا جميرو بحرنا جميرو من كقمت على جزي عبير مغنياتو تعبيتنا مننا خنحس أملا زقمتو عبيت ندقو مالتي نهزبو إسرائيل كتعبو خلا نا هزاب زعبي وزنو برا التعبابيا نجستات كلنا يمدري نإسرائيل أب حدا جزء أغنيهم كم توم أب زوريا نازلوا نجستات قبرلنا يلو من ساميل يلو إجزابيه نعها زي كونس نعيم نعقوم أنا كيمرحوم تاي نعقوم يلوم إجزابيه كمر حكا عند حرفتيها كله خط أنتنا لك كل التحساس بأنا يسب كل التحساس بأنا يمدري كل التحساس بأنا علم تاي كونه إجزابيه تاي كونه أكبلوني أملاح زدل يوم عباي إجزابيه زدل يوم موسى تخينه بتغكل كم تنساميل نعايز مثل كهن نبي تاجبري كوتيلو نساميل كوتيو بزبن ساميل دم إجزابيه راب ساميل كوين مريو هجين نفسه كفنا كريستوس توهاي بالنازل له أملاح بكريستوس أبانا خوينه مرح أملاح بكريستوس أبانا خوينه عبيتنا أملاح كحز أملاح بكريستوس أبانا زقمت أقول نجار نتاعي كخون نخبر أملاح كخون إذا أبيهر نتاعي زقبر بدك أزحبن بقلقلتو ببارتو نتاعي زخونه زحبن من قستخعس تاناي كريستوس جزءات مالتي نزي أين نتاعي نقبر زلنا نعبي زلنا سلزي نزي نتصر نتاعي اللو التعبابي اللو لاسواي نزي كي حلف انتاي زقبر صلاي زق علس سلازي قدمي اب طاخا زلو امرخان نفسخان قدمي زق علسا كامس وصخا نابت زريخا زلو ببزح منقدي نعبيت زقاوم انت هتقبريها مالتي كتريها مالتي سم جمرتا وشت ديو اب امرو ديو قلب مردا قلب منفس اغاننت ديو بتحساسبا ديو بحسابنا علم ديو اذ كله مستناقفه دحرؤون عبيتو تطاو زبلو حيلنا يصلاي يلن مالت ايكونن زفتاتن يلن مالت يلن اب زوريو كتمت እግዚአብሔር اب ከተማው اب ከባቢው اب ስድራ ቤቱ ከጠምተው ይጀምር ማለት እግዚአብሔር ይባረክ ስለዚህ ለማ አንቲ ببزح من قدي عبيت ናይ አምላኽ ብምልአት ንኸይወጽእ اب ዝኾነ ይኹን ቦታ
እግዚአብሔር ኣብ ዘቐመጠካ ስፍራ እግዚአብሔር ኣብ ዘቐመጠካ ከተማ እግዚአብሔር ኣብ ዘቐመጠካ ስራሕ ህይወትካ አገልግሎትካ መደባትካ ሓዳርካ ስድራ ቤትካ ናብዚ ቦታ እዚ እንታ ክትገብር ኣለካ ማለት እዩ እንትኻ ክፈት ኣለዎ ኣብ ኢዮብ ምዕራፍ 1 ዲያብሎስ ድንገት ናብ ናይ እግዚአብሔር ስፍራ መላእክት ኣብ ተኣከብሉ ኣትዩ ምድሪ ዘይርከያ መጽ ኮለሊልያ መጽ ብድንገት ኣትዩ ከመይላ ኣትዩ እንደይ ግን ኣትዩ ስለዚህ ከም ኢዮብ ባሪያ ይዝመስል ኣሎ ደይልዎ እግዚአብሔር ከም ኢዮብ ባሪያ ይዝመስል ኣብ ምድሪ ኮሊልካ ረኺብካ ደይልዎ እግዚአብሔር ስለዚህ ብሩእሲ ናይ እግዚአብሔር ኢዮብ ኣብ ልሳኑ ኣብ እምርኡ ኣብ ነፍሱ ኣብ ኩልንትንኡ እግዚአብሔር ቀጺልካ ስለ ዘለኻ እምበር እንድሕር ኣብ ኩሉ ተንኪፍካዮ እንታይ ክገብረካ ክኽሕደካ ኢልዎ እግዚአብሔር ታይ ስለ ዘቐጸርካዮ እምበር ሃብቲ ሂብካዮ ውሉድ ሂብካዮ ገለ ሂብካዮ ነዚ ኩሉ ነገር ከሊልካዮ ለኻዳ ኸመይ ንዓኻ ዘይኽበር ነዚአን ኣብ ዝኣለኻለን ግን እንታይ ክገብሪ ክኽሕደካ ኢልዎ ናው ተዓዘቡ ማለት ይጂ እግዚአብሔር ልክዕ ከደይበካ ምስደለየ ንስኻ ብምልአት ሒዝካዮ ከም ዘለኻ መሰረጋገጸ ዙርያኻ ዘሎ እንታይ ክገብሪ ማለት እዩ ክዝምቢ ማለት እዩ ምንያቱ ብምልአት ዲኻ ረጊጽካዮ ዘለኻ ኣምላኽ ንዓኻ ትሕዙ ድዩ ምሳኻ ክሰርሕ ከም ዘሎ ምሳኻ ይዓቢ ከም ዘሎ ይዕቤካ ከም ዘሎ በይኑ ድማ ከም ዝርኤካ ናብቲ ተባህለካ ቦታ ከም ዘውጻካ ኣሚንካ ዶ ዲያብሎስ ሽዑ እንታይ ኢሉ ትኽክል ኣብ ነፍሱ ዳ ኣይትተንክፍ እምበር ድላይካ ግበር ኢልዎ ዳይልዎ ድላይካ ግበር ኢልዎ ስለዚህ ዲያብሎስ ስርሑ ጀሚሩ ኣብ ዕረኽቱ መጺኡ ኣብ ሰበይቲ መጺኡ ኣብ ኩሉ መጺኡ ሕጂ ሰበይትኻ እንድሕር ነዛ ኣምላኽ እዚ በቃ ዕረፍቲ ይሕሸካ በዚ ዘሎ ኩሉ ህይወትካ ካሓደሞ ሞት ኢላቱ መን መጺኡ ኣብ ሰበይቱ ዲያብሎስ መጺኡ እንታይ ከኽሕዶ እዩ ዝደሊ ዘሎ ንዮም ታገብሮ ከኽሕዶ ኣብ ዕረኽቱ ኻ መጺኡ ስጋዊ ሕጂ መኛ ክትብል ኣለኻ ኣበሎ ኣምላኽካ ካሕደሞ እንታይ ግበር ተፋነው ኢዮብ ግን ብኣፉ ንኣምላኽ እንታይ ገበረ ፍጽም ኣይክሓደ ኢየሱስ ጌታ ነው እግዚአብሔር ይባረክ ስለዚህ ዕቤትካ ቴስት ክኸውን መጀመረ ኣፊት ኣምላኽ ምስክር ክረክብ መጀመረ ኣብ ኩሉ ቦታ ድማ እግዚአብሔር ቀናዕ መንፈስ ናይ ጸልማት ክመጽእ ከሎ ንስኻ ዙርያኻ እንታይ ክትገብር ኢኻ ማለት እዩ ከተስተውዕል ኣለካ ማለት እዩ ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ ብምንታይ እዩ ሙሉእ እዩ ብኩሉ ነገሩ ኣምላኽ ምስኡ ኣሎ ኣብኡ እንታይ ኣሎ እግዚአብሔር ተቐሚጡ ንዓለም ካዕርቓ መጺኡ ስጋ ለቢሱ ኣብቶም 12 ግን ኣብ ይሁዳ ኮፍ ኢሉ ዲያብሎስ ኣበይ ኮፍ ኢሉ ኣብ ይሁዳ ኮፍ ኢሉ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ግን ርእይዎ ዳርኣዮም ገሎ 12 ሓደ ዘይፈልጦ መንፈስ ኣበይ ኮፍ ኢሉ ኣብ ይሁዳ ኮፍ ኢሉ ሕጂ ትክክል ንስኻ ምትእምማን ኣብ ጎይታ መሰምፀኻ ድሕሪኡ ናይ እግዚአብሔር ስራሕ ኣብ ከባቢኻ ኣብ ዙርያኻ ኣብ ኣገልግሎትካ ኣብ ሓዳርካ ኣብ ትካልካ ከተስተውዕል ኣለካ ማለት እዩ ዳስ ዋይ ሎሚ ብኩሉ ዝካታተለና ቁፅሪ ሓደ መንፈስ ንዕቤትና ዝገትእ ንስራሕና ዝገትእ ንመደባትና ጠጠው ከብል ዝመጽእ ብዘይ ተረዳእና መንገዲ ምስ ሰባት ዘባእሰና ብዘይ ተረዳእና መንገዲ ጉዳይና ናብ ስጋዊ ዝቕይሮ ምክንያቱ ኣብ ብሉይ ኪዳን መንፈሳዊ ውግእ ዘይኮነ ናቹራል ውግእ ነይሩ ሰብ ንሰብ ዝቆትሎ ኣብ ሓድሽ ኪዳን ግን እቲ ውግእ መንፈሳዊ እዩ ስፒሪቹዋል ዋርፌር እዩ ስለዚህ መናፍስቲ ኻዳ ኣኽተለሊ ዘለካ እምበር ሰብ ኣብ ሓድሽ ኪዳን ማለት እዩ እዳኩም ኣሎ ምክንያቱ ሰብ ካሃርመካ ዝመጽእ ዘሎ ብኻልእ ሓይሊ ተደሪኹ ወይ ከዓ ዝኸትር ተሊ ብኻልእ ሓይሊ ተደሪኹ ስለዚህ ከተለልዮ ዘለካ ኣብ ሓድሽ ኪዳን ምስ ናቹራል ፍሌሽ ኣይኮነን ምስ ስጋን ደምን ናይ ሰብ ኣይኮነን ምስ መንዳ ውግእና ምስ መናፍስቲ ኢሉ ኣበይ ኣብ መንፈሳዊ ዓለም ስለዚህ ቁጥር ሓደ ከተለልዮ ዘለካ መንፈሳዊ ውግእ ማለት እዩ ስለዚህ ዲያብሎስ ከዓ ብመንፈስ ይሰርሕ ሕጂ ማለት እዩ
እግዚአብሔር ይባረክ። ኢየሱስ ጌታ ነው። እስኪ ኢየሱስ ጎይታ ይበለው። ኢየሱስ ጎይታ ይበለው። ኢየሱስ ጎይታ ይበለው። እግዚአብሔር ኃይለ ይበለው። ኢየሱስ ኃይለ ይበለው። ኢሳይያስ 54 ከተውጽኢኹም ሃሌሉያ ላፓንታሲካታ ንምንታይና ሕጂ እዚ ቃል እዚ ነምጽኦ ዘለና ሎሚ ዝከታተለኩም እግዚአብሔር ዘይበለው መንፈስ ሎማዓንቲ በቲ ናይ ኣምላኽ ስልጣን ክፍረዶ እዩ። ካብ ዓሌትካ ዝከታተል ኣብ ስራሕካ ዝከታተል ኣብ ዕቤትካ ዝከታተል ኣብ ቤትካ ዝከታተል ኣምላኽ ዘይበሎ ነገር ኩሉ ሎሚ ብክርስቶስ ስም ክፈርስ እዩ። ሎሚ ብስም ኢየሱስ ክፈርስ እዩ። ኢሳይያስ 54:17 ንኣኺ ክዋግእሉ እተሰርሐ ኣጽዋር ኩሉ ኣይክጠቅምን እዩ ነቲ ንፍርዲ ዝትንሳኣክ ኩሉ ልሳን ድማ ክትረትዑ የኺ እዚ እዩ ርስቲ ባሮት እግዚአብሔር ጽድቆም እውን ካባይ ይብል እግዚአብሔር። መዝሙር 1:5 ተሪእናዮም ምክንያቱ እግዚአብሔር ተሓዊስካ ክትከይድ ኣይደልየካን እዩ። መንፈስ ናይ ጸልማት መንፈስ ናይ ዝኾነ ይኹን መንፈስ ክርስቶስ ዘይኮነ ማለት እዩ ኣብ ትሰርሖ ክኽልክለካ ኣይፍቅድን እዩ እግዚአብሔር። መዝሙር 1:5 ንመንገዲ ጻድቃንስ እግዚአብሔር ይፈልጣ እዩ መንገዲ ርስያን ግና ክትጠፍያ እሞ ስለዚ ርስያን ኣብ ፍርዲ ሓጣንውን ኣብ ማሕበር ጻድቃን ኣይክቆሙን እዮም። እንታይ ማለት እዩ? ምስ ስጋን ደምን ኣይኮን እንታይ ዳ ምስቲ መንፈስ ናይ ጸላኢ ማለት እዩ። ኢቪል ስፕሪት ማለት እዩ። ዕቤትካ ዘይደሊ ከልከልቲ ዝኾነ ኣጋንንቲ ከልካል ዝኾነ መንፈስ ኣብ ርእሰይ የለን እንዳበልካ ኣብ ዙርያኻ ኮይኑ ግን ዕቤትካ ሞኒተር ዝገብር ዝከታተል መንፈስ ታትገብረ ለካ ክትሪእ ኣለካ መን ይጠጠው ዘብለኒ ዘሎ መን ይሰዓክተኒ ዘሎ መን ንቕድሚት ንኸይከይድ እንታይ ዝገብር ዘሎ ዝከታተል ዘሎ ኢየሱስ ጌታ ነው። ሎሚ ንዕቤትካ ዝከታተል ክፈርስ እዩ። ምክንያቱ መንፈስ ምልላይ ኣብዚ ሓድሽ ኪዳናዊ ናይ ሓሶት መንፈስ ኣሎ ብትኽክል እንታይ ዝኾነ ንዕቤትካን ንምውላድካን ነቲ ናትካ ኣገልግሎትን ኣብቲ ዝተደለየ መልክዕ ከይበጽሕ እንታይ ዝገብሩ ከምዚ ኢሎም ዝቋጻጸሩ ብጥልቅን ብላዕሊ እንታይ ዝገብሩ ብመንፈስ ገለ ስጋ ለቢሶም መጹ ገለ ከዓ ብመንፈሳዊ ዓለም ይቋጻጸሩها ማለት እዩ። እዚ ናይ መን ስራሕ እዩ? ናይ ዲያብሎስ ስራሕ እዩ። ስለዚ ዲያብሎስ እንታይ ይገብር ማለት እዩ? ብኩሉ ነገርካ ኣብ ስጋኻ ተሊ ሽግር የብሉን ምስ ስጋኻ ስጋ ትቃለስ ሱቅ ይብለካ ኣብ ኣእምሮኻ እንተሊ ሽግር የለን ምስ ኣእምሮኻ ስጋ ትውድእ ኣቕኾፍ ይብል እዚ ጸሪኻ ምስከድካ ከዓ ኣበይ መጽእ ማለት እዩ? ኣብ ዙርያ ስራሕካ ኣብ ዙርያ ኣገልግሎትካ ሕጂ እዚ ሰብ እዚ እንድሕር ወፂኡ ሓደገኛ እዩ። ምክንያቱ ታገብራይ እዛ ከተማ ቋጻጽራይ ኢየሱስ ጌታ ነው። ኣብ ዙርያ ቋጻጽር የስክበሉ ኣብ ዙርያ ይዘሎ በሉ ናይ ኣምላኽ ዘይኮነ ናይ ክርስቶስ ዘይኮነ መንፈስ ዝከታተለኒ በሉ በኢየሱስ ስም ይፍረስ በሉ ይፍረስ በሉ ይፍረስ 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 እሳት ይብላዕዮ በሉ እሳት ይብላዕዮ በሉ። ሕጂ ሎሚ ብምርዳእት ወስድለኩም ዕቤትኩም ገለገለ ሰባት ዝሓለፈ እዚ ናይ ምውራስ ስትራቴጂ ወሳኒ ስለ ዝኾነ ናይ ሓደ ሰብ ክሳዕ መፈጸምታ ክበጽሕ ተኾይኑ ጀሚሩ ዘወድኦ ናይ እግዚአብሔር ጥበብ ክቕበል ኣለዎ ናይ እግዚአብሔር ምኽሪ ክቕበል ኣለዎ። ገሊኦም ንዓመታት ምስኦም ዝነበረ ዓርኮም ሒዝዎም ኮፍ ዝብል ወላ ሓደ ስራሕ የብሉን በቃ ዕርክነት ሒዞ ብመንፈስ ስለ ዘይሪኦ መኒ ቅደም ዝተሰደዶ መንፈሲ እቲ ሓደ ኸጽንዕ ደሊ ኩሉ ኤ ኸምጽእ ደሊ እቲ ሓደ ኸ እንዳፑል ክውዕል ደሊ ከመይ ኢሎም ኸዱ ሲምፕል በቲ ናይ ዓለም ይኽነግረኩም ደሊ መንፈስ ማለት ከዓ ንሱ እዩ ነቲ ደስቲኒ ናትካ ዝቐትል ማለት እዩ ነቲ ግዕዝኻ ዝቐትል ማለት እዩ ነቲ ዕቤትካ ብኻልኦት ንስኻ ትዳናገጸሎም። ምክንያቱ ጴጥሮስ እንታይ ኢሉ እዚ ሳይቱ ዕሎ እንትኸውን ኢሉ ክዳናገጽ ከሎ ኣብኡ መን መጽኡ ሉሲፈር መጽኡ እንታይ ገብሮ ኢየሱስ ክርስቶስ ካብቲ ዝሓሰቦ ናይ እግዚአብሔር ኣጀንዳ ከውጾ ንዳዊት ንጎልያድ ክቐትል ምስ መጸ ኣሕዋት እንታይ ኢሎሞ ኣታ ቆልዓ ኺድ ደፋር ትዕቢተኛ ኢሎሞ ንሱ ግን ሱቕ ኢሎ ምክንያቱ ካብ እግዚአብሔር ክወጻ አይደለ ንጎልያድ አድቂቆ ከም ዝረአየ ይፈልጥ እዩ ናብቲ ደስቲኒ ክኸይድ ከም ዝደሊ እንዳተዛረበ ይኮነን ዝኸይድ በቲ ናይ እግዚአብሔር ምስጢር ይዝወጽእ ብናይ እግዚአብሔር ኃይል ይዝወጽእ ጸላይ ኣብ ኣሕዋቱ መጽኦም ከም ዘለው ፈሊጡ ክጻረፎ ጀሚሮም ብናይ ኣቦ ኣተሓሳስባት ተሓስብ ግን ዓባ ሓወይ እንዲ ንእሽተ ሓወይ እንዲ ኢሉ እንታይ ምኾነ ኣብ ዲያብሎስ ምስተገዘ መንገድኻ እንታይ ምገበረን ኣይመሓለፈን
ኢየሱስ ጌታ ነው። እቤተይ ዝግምግም በሉ ዘዓግት ዘበለ ደው ዘብል ዘበለ በኢየሱስ ስም ይፍረስ በሉ ይፍረስ በሉ ይፍረስ በሉ ይፍረስ በሉ። አመጀመርታ እግዚአብሔር በዚህ መንፈስ እዚ እንዳውፃነ ሁሉ ናቹራል አባይ ዝኾነ እዩ። ገለ ክብገስ ከሎ ድንገት ገለ ይኸውን ገለ ሎምስ በቃ ለውጥ ኸነ ምጻለና ተበገስ ካሉ ገለ ይኸውን ታይ እዚ ጉዳይ እዚ ዘይተጸበኸው ቅድምና ብዝም ምምጻና እግዚአብሔር ረዲና ና40 መዓልት ጾም ጸሎት ነይሩ ግን ጎይታ በጸጋ ቀጽሉ ይልና 9 መዓልት ጌርና 3 ወርሕ ማለት እዩ። አብዝለው መብዛሕቶም ናብዚ አቅድም ምእታወለ ሽዑ መንፈስ ዓለም ኩሉ ጊዜ እግዚአብሔር ከረዳአን ጀሚሩ بتخكل كأنتي نير بزح نايم منفس عسار راحني من يعتقد كتسل تغين كاتختما اتكبابي نايك زيابير مستير زلو بزح نجر سألا إذا حزو بوتا بفتس من تحت قبر هاي تغلنها مالتيو كتحلف هاي تغلنها أبزحو لا بسقاه والله سلام قبل كات أنحي لك حيل خدش أمر كلها خالق خون مستير نايتي قبائي يكاير واي انتي لكا ديابلوس ستيل أمك لا سال حجي أمنتاي سرح له مالتي كم زي حزة كاسل زفلته أبزوري حسرح له مالتي جابير يبارة منياتو ببزح من قدي زكاتات المنفس أمنتاي يسرح له كتفلت لك مونيتر زقبر سلام كوفبل هذا حدا جزء بأمره تريو نجار له أبي بيتكم كابنا بالنخيت قعزو زكاتات لكم زي أتخلانها حج السبيلكم تحاسبكم واي حقوك واي انت هيك إخاتب رداكم قالوا زي انت هتقبره انت ودي كريستوس كوي أبا يزلو انت لك يا خات أب أملاخ الخمالتي دقص زبلك أنت خوينه ها انت هتقبره قالوا مالتيو أبرز هاي يحسبك قالوا مالتي أي كلاني يكتب لي خمالتي حجي الزوريا خازلو تخكل ناي منفس قدس من ريحتن تخكل ناي صلايك هلكلال ويدما قطرن كتفلط لغا እግዚአብሔር ከመርሕን ከዕብን كله ዕቤቱ ብሩእሱ ስለዝኾነ ናቱ ሲስተም አለው ጽላእኽ አናብ ሲስተም ከይትወጽ ምክንያቱ ከካታተለካይ ዘይተ ቋጻጽሮ የለን ሙሴ ሁለድ كله ተቋጻጽሪ መንፈሳዊ ዓለም ሙሴ ንኽቅተል ብዙሕ ጽዒሪ ዲያብሎስ ምክንያቱ ሙሴ እንታይ ነይርዎ ህዝብ እስራኤል ሒዙ ዝወጽ አገልጋሊ ባሪያዩ ኢየሱስ ከይተረፈ ሁለድ كله ሄሮድስ ንጉስ ተወሊዱ ኢሎሞ ዋ አብዝፋን كلهስ ንጉስ ተወሊዱ أبزفان كايز الله خمسيله قلعة وليدي فلوان انتي توليدو نقص توليدي له زقرمي لو ما عتني كم داويت كله ديو إجزابير دستين زلون كوتس إيو كابزك كتاتل كله خير حقاكايو نا إجزابير حيله خوت أكاي مستولد إيسوس كريستوس سبت أبب متيم سبت أبب مالت عمنت مالت أيقون سبت أبب مالت عبد زوريا بكو خبت مريح من عبي متيم نبي كريستوس مجيم هيرودس انتاي لهم زي عتام مكتتال مالتي بصحوا ما ابيكم زلو شعو نغرونا انا ها كسغدلي تخسغدلي انت انا ها قوتلي رابانتا سيكاتا باندا منياتو بصحوا ما تملسكم تاي غبرو حبرني لهم ابزغن እግዚአብሔር ታይገሩ ተቆልዓ በአምላኽ ዘዓቢ بتخكل مدحني تلأخو سلازلوا 14 عامت حليف سلازمت ود أملاخ مالتي إجزابير تايل ملاخ إجزابير لغيقو نتوب سبت أبا متايق براو كيد كاكل كلهم يسوس جيتانو نباخاز متناي ديابلوس مخري لما عت ملاخ إجزابير تالك أخاتي يسوس تالك أخاتي إجزابير تالك أخاتي طلعت زمدبو لما أنتي إجزابير تالك أخاتي إيدي إجزابير تالك أخاتي نسخا قلنا بديسيني أخات كيديخا نبتي إجزابير زملك أخت وطئيخا اسك زامن آمين يبا زامن آمين يبا زامن آمين يبا اسك علتاني إجزابير هنا هاللويا لكتوما هاتازي لاباندا لومي نايت ألاي منفس بيسوم يبته إبيت كاز قمقم يبته أقل قلت كاز خلكل يبته دستينا كاز عقت يبته اسكي يبته نبالو يبته نبالو يبته نبالو يبته نبالو هجي صنع زبلنا هيك زي أبيها تحيزات زحيزكم تمهر لكم بعلم منفسكم هركم إنه
وإግዚአብሔር እዚ بخمي ዝሕለፍ ምስ በልኩ ክልተ ሂቡኒ ቀዳመይቲ ካብ ፍቅርን ካብ ሓቅን ዘይኮነ ባዕለይካ አልየልካ ሕጂ ብዝቀረባ ግዜ ኣብ ውሽጢ 6 ወርሒ እንታይ ኢሉኒ ብስልጣን ኢሉኒ ብምንታይ ብስልጣን ዲያብሎስ ዝለቆ መንፈስ ብምንታይ ካታልዮ ብስልጣን ካታልዮ ምክንያቱ ኩሉ መንፈስ ክርስቶስ ዘይብሉ ዕቤት ሞኒተር ዝገብር ዝከታተል እግዚአብሔር ዘይብሎ ከደናግር ከበርዕን ዝመጽእ መንፈስ እንታይ ክንገብር بسلطان كنسقوينا بسلطان كنفرسينا بسلطان كنعلينا بسلطان يفرس بلسكي يفرس بلو أقلقلتي بلو زحسكو سراح بلو زحسكو نجر كله مفتم تخيبت عقات زخونة عقان انتاو سراح مخرج الماس يفرس بلو يفرس بلو لا بلو كاب كرايس لايف لا بلو كاب هيوتي لا بلو كاب سرحي لا بلو كاب أقلقلتي لا بلو أوت بلو بيسوس زابير يبارة ونياتو نفس فكف الرأي زابير زولة تخينو ناتو أوات أتعلوه السي زكاتات لكامبر سألاي أي كاتات لكاني زابير زكاتات لنا لعنة مخرن دهبت تبب دهبن نبي يوتعنا نبتزبلنا يبتحنا مالتي سألاي قنا عكتكاني كعقت ندعرفتيني خطل لي لك لو ما يخفرسيو لو ما يخفرسيو زكاتات لك أبزوري أخا عبيت كازقمقم سألاي بيسوس يفرس يفرس بلوه يفرس بلوه لو مي حبريتا وسيدو كمزي قبر الله كمزي خير الله زبل من انت نسخا خي توصى من انت نسخا خي تعبي تكالك خي سفح ابزوري اخا بأمرون بمنفسن زقات أطر لا يطلع السرار حذف فرسيخو لا يطلع السرار حذف فرسيخو لا يطلع السرار حذف فرسيخو يفرس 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 انا بأملاخ كبرت عبلو انا بإግዚአብሔር كوت عبلو انا بيسوس كوت عبلو انقلت ايكل كلنيو اسمات ايكل كلنيو السرار حد يابلس ايكل كلنيو يفرس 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 لب بلو እግዚአብሔር تمهار الله تيلوكا طرايكم كتصبي زلكم منفس أملاخ بزهبك أبتحتي زخونة يقولنا إجزابير سرح تليخا ترايخا قويتا بتخكل كونفيرمز قبل لك تزي كوينو أبسقان دم انت مالالس تليخا زخونة نقر تاخوني مالتي السارة راح تسألعي أي كتريوني ناتو حق زفرس السارة راح له إسرائيلاويان كل جزء كتر اللو إجزابير كتر اللو إجزابير إسرائيلاويان يقصرهم سألاتهم قلنا تايم زقبرو أبتي إجزابير زقصرو جبان كجبري مسرو إجزابير إسرائيلاويان من قد عبيتن من قد التححزون أملاخ مسؤوم كمبرو مزخل تبب كل يهبهم سألاتهم هجي إجيهم كنسعروا ما يقولنا من سلزلو إجزابير مسؤوم سلزلو حدا نقدر تراينا قلنا نقبر أملاخ زيد اليوم تأزاز تاي نقبر كم زفرس نقبر نسلومن بخومي واتي مجمر تاز قبر عقيقة كبس عاوي تمرين which means كاب إسرائيل واتي عمال اختمال كومن دابلو واتي دحرونا بعمال اختن سجيد يبل سلازي تمخرن تاي انتلنا كل جزء جمجم زقبر لك منفس قدس منفس حق ده أمبر سألاقي كجمجمك منفسن أو أمره خانك حزة كان دحر جميرو انتاي زخون مالتي اتمكتتال نابز نبرة بحث على إزغيد على إزدك أمول مالتي أبيت كاي خطر مالتي أمرار تأتو مالتي دو تبل مالتي زابيري بارا لو ما جن دواء يبلين يسكبلو أب عبيت زكاة تلني أب كله جعزي بلو نتا أباي تغمت إيه بتخكل كي وت داتو أت أره زوج عن تبب نايت على أي بلو بسم يسوع كريستوس بلو زفرس يخو يفرس يفرس بلو يفرس بلو سلازي أب تحت تصنع مكتتال كم زلها بخمة يتفلت زبل قالنا تبخبكمي دحرقوا بقوا عر استخنص لينا مخنياتو هذا سبب تحت تصنع مكتتال نايت على أنت اللي كفلت عليه نورمال ماني بلايز قبران تولي حرق مسبلين دابار زوجته تخوينه حرق دابلين أبدك نسيج زوجته تخوينه حرق دابلين جزء زحرقه تخوينه حرق دابلين مسجلة يستاذ أمات أم تخوينه حد زكاة لك منفس الله مالتي إيوب تقعيزيو تقعيزو تقاسيلو من دفكينه كلا خوينه
መጨረሽቱ ኢዮብ ክልተ ነገር ያለልዩ ክልተ መንፈስ አላልዩ ዲያብሎስ ክልተ መንፈስ ይልዩ ሁሉ መንፈስ ቡፋበንትን መንፈስ ለዋታን ነተዝነበረ ፕሮስፐሪቲ ናቱ ነተዝነበረ ህይወት ዞም ክልተ አጋንንቲ ዞም ክልተ መንፈስ ታይገረሞ ጧዋ ቢለሞ አበርባን 41 ተኸይርኩም 415 41 ተኸይርኩም ዞም ክልተ መንፈስ ታይገረሞ አቢለሞ مسب كتبهال توعل تم كلتا منفس كنت حابي أمسرح مسر إيوب هي جنابتهم زمتوا عروق تقولي أتادي تقعدوا سو سبيتها متى تعندي قال كده عن أسرة اللومزي أتاقل ذي تقبر كيد كا كازي محازن ده أني أوه تعبيل كازي تخيد كل تتقاط أجيرو هاي مالتي بخلا أزرار سلاس تاجرو خلو تقاط أجيرو إيوب كن جينا مجرشتو أبربعة كيدو مجمرتها منفس زلالي انتهي نيرو بفهمت نيرو دحرو أبربعة حدا مسكرها لواتان منفس نيرو تايز قبرو توعوا زبلن إيو مالتي أبربعة كلتن كل مستير ترديو دحرو انتهي الوقت زابير مسي يبسل زنبره نتوم عرفتو خان تاي قبرو تسألي اللوم يلو لا فانتاستيك كنا قف جميرو مالتي يسوع جيت هذا بقى مسرح نيرو تسأل حجين كير كان تكبر الله تسأل له مغنياته كلهم بروف غيره ما يوم بملوس بروف غيره ما ترشت إخزابير جن بملوهم فتينو كان يديابله سوا حجي كله تمنفس كعرق يبكام نتم كل تمنفس كان تاجر كام سوقي كام حجيجن بشوعات تعز في تحت كوني خا كابزنا بركاين لعلي ريستور كتكبري خا كتكزي خا كتوصي خا حيل عملاق مسح خايلو يبقى خاب كل زنبر تاجر وإخزابيه بعز في باري هو مالتي كم جمرت ودحرأو تاجره باري هو لومي كم جمرت أخا دحرأ أخا بارغي إخزابير مسح خوت أكاي كم تسأل تتعوت الكازي كله إخزابير كبار خكا جمري كوت أكا جمري كديبك جمري كتنساك جمري كحيلك جمري تلاتها كورت سروميها كتفرسوميها بسم يسوع يفرسو زكاتاتلو هاي يفرسو إبيت كازكاتاتلو أقل قلت كازكاتاتلو هيوت كازكاتاتلو يفرس بلو يفرس بلو يفرس بلو أوت بلو أوت كابيتي أوت رحاق بلو لا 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 بلو in the name of Jesus لومي أب هيوتو أب سرهم زكاتاتل زبلة زفرس أيوه يفرس بيسوس مستبعي تقاچو سبروخي كم بلو سبروخي بلو منفس تعاتي وقن روماي مسارح خين الله زابير حلفها ملاختين من أفكار كيلو نسبيلو سب ديابلوس مسحازقن بتستهر مكاخل زي شمكاه بكاخل زي بكاي كتسل مكاوعد تتحيزني فينيش كتسل يلو سخات تحت كون عليك كتقوم عليك لمن تحت قوم عليك كلها خيط سعر تتحيز كخيط أف أبا الله كوين كان نسهم هيكونون يلزز اللي نسهم هيكونن تسألعي بيسوسم زكاتاتل أبصرحنا زعاتو أبيتنا زعاتو أبعليتنا زعاتو رئي الله أرئني من يتمنفس على ليو دخامكم بمنفس على ليو نفس بايت الله قبو دخام كام فلات عودي سبريت تايكا هذا لك أنت هون كا خم تخون زلخ أنت هون كي خمس تخون زلخي something monitor قبركال وتي ها حجر إسحاق إسكاها أب أملاح تسنيعكا بالسجان دمن زي كونه كوميل باولوس بالسجان دمن تاي أين مالالسنا وجنا سجاوي أيكونن وجنا تاي منفساوي صنع عرتات نايت ألا أنتاي مقبال مفراسينو هجي ديابلوس ندك أملاح ديابلوس نمحبر أملاح ديابلوس نخلو أكايدا ناي حبرة سب كتعاوتلو كتفقد يبلكان إبيتك هاتكم جمزلك تسوي بأوردر زمت أخوكم بس قاعد تقينو إبيتك زغل كل إليو أم نفسك قاعد تقينو إليو تحرنا بيك تتمتيها الرجاء جيت قال لها يا عر مل أترقيك قال لها بقربة أم نفسك أيسرحني بقربة أبو أمرك أيسرحني بقربة أب سمعتك أيسرحني قال أملاح ترايك من سرح كتكبريها مالتيو نزخونس بمتاخت ملسيها بقال أملاح كتملسيها ما خنياتو هيوت كان تايجير كياها بسلستي وحدة أمسي خلاها
ቃል አምላኽ እንታይ ክብል እዩ ትብያ شو ባሪያ አምላኽ እንታይ ይብል ዘይኮነስ ዘማራይ እንታይ ይብል ዘይኮነስ ኩስተ እንታይ ይብል ዘይኮነስ ቃል አምላኽ እንታይ ይብል ጎረቤትና እንታይ ይብል ዘይኮነስ ጎረቤትካ بقال أملاخ انتهي بال مغنياتو تسأل عن اليوم ليتي تبلو قربيت كاشعو في السهل وات من تواقي اللي يدا حديرو هاي بلني ها كمان ها بلا سعم بلا مغنياتو انتهي قال ليت عتيخا وقع 5 مني مستمنفسي مسبا يكونن درو ام منفسو عالم ماريخ كايا مالتي ስለዚህ ዙሪያ ካን አይምቆጽጻር ሐዳር ካን አይምቆጽጻር ቤት ካን አይምቆጽጻር አገልግሎት ካን አይምቆጽጻር ለበልታ አትለኻ ማለት ለበልተ ዘይ ወሲካ ግን ኩስተ ኾሪኒ ዋ አንታ ዘይ ኾረካ ዘይ ኾሪ ደም ጋኒን አለው ዘቆጥዕ ጋኒን አለው ዘባእስ ጋኒን አለው እግርግር ዘእቱ ጋኒን ትለው ዝላ አኹልካ ማለት በታዊ ክነስናትካ በጣም ቁልህ ብሎ አብዙሪያ ካበሉ ተዘይተው አጣጢርካ እቤት በልዋ ናይ አምላኽ ሱቅልካ ይኮነን በልዋ ጽድቂዩ ነፃ ይበልዋ እቤት ግን ነፃ ይኮነን እቤት ታይ ይኮነን ነፃ ይኮነን አብርሃን አቲ ኻራአዮ አብዙሪያ ኻዝ ጥንቁሉ ራአዮ አብዙሪያ ኻዝ አስማዝ ገብር ራአዮ አብዙሪያ ኻ ኩሉ ሕፍሽፍሽ ዘእትና መንፈስ ዝቋጣጠር ራአዮ ካብ ልሳናትካ ወጪ ዝቋጣጠር ቃላት ወሲድ ዝቋጣጠር መንፈስ ፍለጦ ስለዚህ ናበይ ክዲብ ኢኻ ማለት እዩ ብትክክል ናብቲ ተባሃለካ ክዲብ ርእስኻ ካብ ክትትል ናይ ጸላይ ሓራም ኾና ከተፈልጥ ኣለካ ኢየሱስ ክርስቶስ ክሳብ ውዕለት መስቀል ክትትል ናይ መን ነይሩ ናይ ዲያብሎስ ነይሩ ክሳብ ውዕለት መስቀል ክሳዕታ ናይ መጨረሽታ ሐሙስ أبي هدا أتي ديابلوس كوفيلو حسابك أتوين أبي كوفيلو خفتم 10 تغلطي أبي هدا كوفيلو أنا خمي دفرين دي يسوع جيتانو بيسوع سب بلوسكي سألاي بيسوع سب ديابلوس بيسوع سب يفرس بلو حجي أمانو إيماجين قبلو أبي دهيرو أبي هدا كوفتيرس سخامنيها كم بلو قال حساب ماني خبلوه سخامني خبلوه كمتان بلوه قال أملاخ زل خايو ديابلوس هاي قرب كاني بلوه كاب أفكاز هو تصدمه نايك زابير كسع زخونه ديابلوس مونيتر هاي قبر كاري كبابي خاب بملوه بلوه بتعب أفكاز زلو لسان قال بلوه بوي زقات أتركا بلوه ديابلوس بلوه أب زوري أخا زكاتاتلو أغاننتي قدم مقماتو بلوه نعخا فلتكاي بلوه فلتكاي لنفس فكر يفلتوي دخمو تخا فلتوي مني سدي سددلو كي وص تاغبرو حزوا كي توص تاغبرو حزوا يصنعوها داويت اب غزو خلص نعم وغو خلص اب غزو خفيلو بفينسترا طم تبلس سيت سبايري It's a moment calculated. Dingat ay konen. Dingat ay konen. Calculated. Maas, rif, maas, italli, maas يخيد وج داوي جيناي. جينك هذا ما حد خزانة قالوا بفينيسترا أول حلو أبلي ديابلوس هابزا فينيسترا أمتيلو. لا بانتاسي كاتاباندا. لو مي بكريستوس سمبلسكي. زكاتات الزبلة. أمزنق عقله أمري زقات عتر أبصراح كله كالت إباب زدكب نايت ألمات إباب نايت ديابلوس إباب السرار حسقة بأيسوس يفرس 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 ذا سواء قال أملاك دايلو من يسوع كريستوس هؤلاء وعوا قبل مسرائيل نحن ساعات عيتنا وحني لهم تزين قحي كان تهجبرك هاي زي ديك سال لهم زبل تخص كتول كل حاجة لزري إذا خير مالك وانجيل ما تسكمي وتخرج أما أستزري دكيس كهلا لا بلكا ليتم استساهاس ولا تبغى أحد يركون أبيد هذا كيس كان رابان تاسي كاتان أباندا لو مخردار زبالة بيسوس كبيت كاي يفرس بلو كبعاليت كاي يفرس بلو يفرس يفرس بلو أيرات كازوقات أت يفرس بلو أبز مدرزي
ብነፃ ምግዛእ የለን ብነፃ ህይወት ኣሎ ያር ፕላትፎርም እንታይ ማለት እዩ ክርስቶስ አባኻ ኮይኑ ከውርሰካ ምሳኻ ኣሎ ግን ብሰዓት እንተ ሓደ እንታይ ገበር ይብለካ ኣሎ ንቃሕ ይብለካ ኣሎ እንታይ ከውርሰካ ኣብ ማእኸል ፀላእትኻ ከውርሰካ ኣብ ዘለኻዮ ከተማ ከውርሰካ ኣብ ስራሕካ ከውርሰካ ኣብ ቤትካ ከውርሰካ ናይ ዓለም ሙሉእ ከውርሰካ እንታይ የለካ ምስ ክርስቶስ ምንቃሕ ምስ መንፈሱ መንፈስ ምሽ ትውግእ መንፈሳዊ እንዴት ትውግእ ስለዚህ በመንፈስ ተዘነቅካ አንተ ክትገብር ትኽእል ተወዲዩ ሃይማኖት ይኻ ትቕየር በእምሮ ትሪኦ ሁሉ ብስጋ ትሪኦ ሁሉ ፊኒሽ ተወዲኻ ማለት ነው ቸርች እንድሕር ብስጋ ወይ ድማ ንስኻ ብውልቅኻ ውን ኩነታት ብስጋ ክትሪኦ ተጀሚርካ ቻው መንክልክሊካ ይትርኢ ፀላኢኻ ይትርኢ ቤትካ ዝኽልክል ይትርኢ ገለይ ትርኢ በቃ ወዲ ኩስቶዲዮ ጓል ኩስቶዲያ እትዲ ክትብል ኣብ ሓደ ቦታ ኾፍ ቤት የለ ገለይ የለ ስለዚህ አማኒ መጀመርታ ዝበልኩም ናብ ምስሊ ክርስቶስ ከምጾ ዝኽእል መንፈስ አእምሮ ስጋ ታገብረሎ ከዋህደሎ ማለት ማለት እዩ ከምታ ኣብ መንፈስ ዘሎ ምስሊ ናይ ክርስቶስ ክመስል ክኽእል ኣለዎ ንዲያብሎስ ስፍራ ዝህብ ክህልወና የብሉን ድሕሪ ንስኻ ንዕቤት ናይ ኣምላኽ ድሉ ገይሩልካ ኣሎ እግዚአብሔር ሽዑ ክህበካ ከሎ ናብኤ ከውፃካይ ነዛ ከተማ እዚኣ ክትወርሳይኻ ኪድራእያ ክብለካ ንኢያሱ ምስ ረኣዮ ማለት እዩ ክሪያ ይሽዑ ነታ ከተማ እንታይ ክትገብራ ሰራዊት ሒዝካ ክትወርሳይኻ ምክንያቱ ድሮ ኣባኻ ከምዘይ ቀርብ እግዚአብሔር እንታይ ገይሩካ ኢንተግሬት ገይሩካ ኣዋሂዱካ ሓሳብካ ባህርኻ ምስታ ኣብ መንፈስካ ዘሎ እንታይ ገይሩ ወይ ሓደ ገይሩ ወይ ኣምላኽ ሙሉእ እንታይ ገይሩካ ተቋጻጺሩካ ስለዚህ ከተማ ሕዘለይ ክብለካ ከም ዳዊት ከም ኢያሱ ኣውርሰለይ ክብለካ ናተይ ዝኾነ ዓለሙን ከበካ ኸል እግዚአብሔር ምክንያቱ ቀረባይ እንታይ ገይሩካ ኣሎ ወኒኑካ ኣሎ እግዚአብሔር ይባረክ ስለዚህ ኣብ ዙርያ ዘሎ በሉ ዝከታተል ዘበለ አሰራራሓ ፀላይ ዝፈረሰ ይሆን ስለዚህ እዚ ዓይነት ምክትታል ከተጽንዑ ወመንቲ ብዙሓት ኣብዚ ናይ መወዳእታ ዘበን ሚሽን ኦፍ ላስት ዴይስ ወይ ድማ ተልእኾ ናይ ሒዝናዮ ዘለና ኩሉ መደምደምታ ስለ ዝኾነ ሰብ ብርእሱ ክቐውም ክኽእል ኣለዎ ብርእሱ ቆይሙ ዕቤቱ ክመዝን ክኽእል ኣለዎ ንቅድሚት ዲ ዝኸይድ ዘሎ ንጎድኒ ዲ ንድሕሪት ድዩ ዕቤቱ ኣይናይ ዝስሕቦ ዘሎ ኣይናይ ዘትርፎ ዘሎ እንታይ ኮይኑ ናብቲ ተባህለ ቦታ ዘይበፅሕ ዘሎ ምስ ጎይታ ብመንፈስ ክመዝን ኣለዎ ሽዑ ከም ኢዮብ ኦፍኮርስ ትና ኢዮብ ቦታ ካልእ እዩ ግን ትምርዳእ ማለት እቲ ኣብ ዝርኡ ዘሎ መንፈስ ክፈልጦ እዩ እዚ ንኸይትወፅእ እንታይ ገብረካ ኣሎ ኮፍ ኢሉ ክልክለካ ኣሎ ከይትሰግር ክብለካ ኦኬ ባርነቲ ነቲ ክብል ፀናሕኩስ ዘይፅረኽዎ ቤት ኣለኒ ዘይፅረኽዎ ኩነታት ኣለኒ ዘይፅረኽዎ ስራሕ ኣለኒ ዘይፅረኽዎ ኣእምሮ ኣለኒ ስለዚህ እንታይ ክገብር ኣለኒ ናብኡ ክምለስ ኣለኒ ኢየሱስ ጌታ ነው ምክንያቱ ኣብ ኩሉ ግዜ ኣብቲ ምክትታል እንድሕር ሃሊ ዝኾነ ኣካይዳ ጉዕዞ ዝኾነ ሚኒስትሪ ዝኾነ ትካል ዝኾነ ውልቃዊ ከይተረፈ ኣብ ምጥሓስ ኣብ ምድያብ መድረኽ ኣብ ክልውጠሉ ዝደለየ ግዜ ተደጋጋሚ ድኻም ተደጋጋሚ ድማ ንድሕሪት ምምላስ እንድሕር ሃልዩ ድሮ ፀላእቲ እንታይ ገይሮም ኣለዉ ማለት እዩ ይከታተልዎ ኣለዉ ንኸይሳገር ማለት እዩ ሎሚ ብዚኣ ትበፅሕ ኣብዚኣ ነርካ ትዲብ ፀኒሕካ ልክ ኣብዚ መሰፅኻ እቲ ዝበልናዮ መንፈስ ኣሎ ናብዚ ትምለስ ኣብዚኣ ትኸይድ ኣብዛ ቅርብ ምስልካ እንታይ ዳ ዓንቂፍን ኢልካ ትምለስ ራፓንታሲካ ታላባሎ ማዓንቲ ይበሉ እስኪ ንድሕሪ ዝበለል ዝገብር በሉ ናይ ለዋእቲ መንፈስ ዝተሰብረ ይኹ ዝፈረሰ ይኹ ዕቤተ ይበሉ በኢየሱስ ስም ኣታው ወፃእ ዝገብር በጌታ በኢየሱስ ስም ይፍረስ በሉ እስከ አግሬሲቭ ኮን ይፍረስ በሉ ምጀመርኩ በሉ እስኪ ክፍጽም ይበሉ እስከ ዕልታን እግዚአብሔር ይሆን ሃሌሉያ ሕጂ ርእስኻ ገምግም ዝብላዕ ብላዕ ዝጽንዕ ዓጽንዕ ዝሕዘካ የለን ሽዑ ጽላእትኻ ለሊ ውፃእ በቃ ተወዲዩ أنا هم زخون كل جزء نيرو زعاد متسم سبالكو كل زيرو مسكدة بتي تدولو عطو بتي تدولو عطو أوكي تحرو حتى تماهيره إذا أبيروا نعين أبز مدرم سيخانوه بعلها خابيني سلازم هنقدر إني
ላፓንታሲ ካታላባንዳ እግዚአብሔር ዝመደቦ ጥራይ ናባይክ መጻለዎ ጎይታ ዝመደቦ ጥራይ ናባይክ መጻለዎ ጸላእቲ ኣብ ተስፋ ቁርጸት ኣየትውን ነው ጠጠው ኣየብሉን ነው እግዚአብሔር ባዕሉ ከዕብየካዩ ማዓይት ባዕሉ ከምጸልካዩ ስራሕካ ክውንጭፈይ አገልግሎትካ ክውንጭፈይ ቤትካ ክልዕለዩ ኢየሱስ ጌታ ነው ስለዚህ ቁጥር 1 ትዘራረቦ ዘለኻ ባዕልኻ የተፈጠረካ ዳግም ምስተወለድካ ድማ ኣብ ትሕቲ ሓለዋን ጎይታን ኢየሱስ ክርስቶስ ኢኻ ስለዚህ ተመለስ ተዘራረብ ምስመን ምስ ኣምላኽ ተዘራረብ حاجة تدليها أتركل أبزخونه نعم الله سبعته نعتون سلعتها أبكلن يعروه جزيها يبلعوه مغنياتو مستيرنا ديابلوس كله أبجزيه نخيت سرحه بمدنو جاي ندحريت الأم ملاس بزين تاي قبر مالتيو بزح سأجم قبل اللي سأجم دا قمته ندحريت كم تحسب يقبرك قال بزح بده تات بممسا لو ما أنت زي آخر فيه وحكاتها زي أدكم هذا سمت بزيا بده تات challenges كتالي ناكم زي عين السيستم كأتو كان تمتيو انتاي قبرك على مالدي نعبنت سخونة أول في زلو سب أبزيا شات بلع أبتي أخل تبي راستي أبتي أخ أي مسح أب كلن كاي كفلن بسيمبل منقدي أب كلن كان تاي قبرن ها أي كفلن انتاي قبر له ديابلوس تسقم قبل تسقم غيرو يا اسرولو تسبتي تسقالو مستفتحه كمتي يسوع كريستوس اما قبر كيدو زفتحو وانجيلاوي 10 ختمات انتاي زغبره زسبخي نصقون نعون عفين كان تاي غبرو اب حد بوتا اقمطو بيزي زغبر ديابلوس challenges قبل الchallenges كم زي تخيلو غيرو اريشعو ابز سئل يقمطلكا توديا ينفرسم ساعتهم زغبرم نيرو 4 عام ترير غوبن دا تصبيم كلو شعو ندا بارخدو شعو ندا بغله خدو انت يودا خاين كو تجمرو يخازلخ يقالسكا مالتي ابيتكا يقالسو اباخا زقمط እግዚአብሔር ታይስ ከወጽ ስለዚህ ደልዩ ዲያብሎስ ከመይጊሩ ናይ ሰባት ابيت يقتل ጥራ ይሰርሕ ኢየሱስ ንኸይ ውለድ ከቀትሎ ንሙሴ ንኸይ ውለድ ከቀትሎ ንማንም እግዚአብሔር ዘውጾም ሰባት ንምድሓን ዝኾኑ ንዕቤት ዝኾኑ ንለውጥ ዝኾኑ ንጀነሬሽን ዝኾኑ ንሃገር ዝኾኑ ንከተማ ዝኾኑ ኣምላኽ ዝለኣኾም ሕርያቱ ኣለው ነዞም ሰባት እዚኦም እንታይ ይገብሮም በኸመይ ይቀትሎ በኸመይ ተስፋ ቁርጾም በኸመይ ብድሆታት ገይሩ እንታይ ይገብሮም የጽልኦም ናብ ህዝቢ መልሶ ትውግ ማለት ከም ዝጽልኡ ይገብር ምክንያቱ ነቲ ዘሎ ምንት ከይሰርሕዎ ሕማም ርእስና ይጸልማት ምንት ከይኮኑ ስለዚህ ደስቲኒ ዕቤትካ ተደጋጋሚ ቤትካን ከባቢኻን ብመንጽር መንፈስ ዘሪኢኻዮ ምንም ክትገብር ኣይትኽልና ካለ ሓድሽ ምስጋር ሓድሽ ለውጢ ሓድሽ ናይ ማሕበር ናይ ትካል ናይ ቤትካ ናይ ሓዳርካ ሓድሽ ዝኾነ ሎምስ ዝዓመት እዚኣ ናብ ሓድሽ ቦታ ኣብ ዝበልካሉ ምቅራብ ኣብ ዝገበርካሉ ድንገት ባእሲ ይመጽ ፋይትስ ዋው ናቲንግ ታይ እዚ ጉዳይ እዚ ናቱ ዲያብሎስ ታገብራለሁ ይከታተላል ስለዚህ ኣብ ዙርያኹም ብዘይካ ናይ ውግ ንዳዊት ንዮሴፍ በቀረባ ኣሕዋትዮም እንታይ ገይሮሞ ንዮሴፍ ኣሕዋቱ ተማኺሮም እዚ ሓላም እዚ እንታይ ንግበሮ ንቕተሎ ንዮሴፍ እንታይ ነይርዎ እግዚአብሔር ዘርአዮ حلم نيرو نمدحان زخون مالتي نعلمن إسرائيل زخون دحرو جن يوسف لبيمو نفسه أب كريستوس تغليلوا بملؤ توقعات يروس لزخونه حواتو خم قدم مالت حما أزجبر كم زي ألا إذا حز كل جزء خميو كيدوها أب رداء مسكودها بعد أني حوم في الجميلة مسكودنا حو زابير أنت خميلوس أقدي من تاجرني يحلفون نويله حنسب زلبة مسب كميو زابير مسؤول زلوا سب كاب أفن تاي وتسني ما يوتسني نتهم زقت قط وحوات تايلوهم نعم لخ مدب كوينس أقدي من السخاتكم من أنت خيط أف أنت يجرو يحلفوني له نعتنا نعم لخ سب نايك زابير سب نمدحان دالو زلاخ نايك زابير أجندة زلاخ مبر نمدفع أي لا خمي يشوف كأخو منيرو مالتي زابير يبارك سلزي كله أول كنان أبزوريانان
ሕማቕ ጽልዋ ይጅምር ንኣብነት ጽቡቕ ክግስግስ ጸንሐ ሰብ ቀልጢፉ ድኻሙ ተለልዩ ብመንፈሳዊ ዓለም ማለት እዩ ጽልዋ ናይ ሕማቕ ጽልዋ ይጅምር ሓጢኣት ተኮይኑ ሕማቕ ባህርያት ተነይርዎ ቀልጢፉ ናብኡ ክምለሰሉ ዝኽእል ስትራቴጂ ሕንጸጽ ካመን ካብ ጸልማት ሕጂ ይወፅእ ኣሎ እዚ ቅድም ንፈልጦ ኢና ከምዚ ሰቲ ነይሩ ከምዚ በልዕ ነይሩ ከምዚ ይገብር ነይሩ ሕጂ ነዚአን ድሕሪ ዘይሓቲምዎን ጸኒሑ ሕጂ እንታይ ግበርዎ ካብዚኣ ተወፂኡ ኣይንሕዞን ኢና መለስዎ ብምንታይ ብሕማቕ ጽልዋ ይምለስ ሽዑ ኣብ ዙርያኡ ትጽልዋታት ትመጽእ ሕጂ ዲያብሎስ ይፍትኖም ዘሎ እንተፈሊጡ ነቲ ዝነበሮ ላይፍ ኣይኮነን ዝክር ንቅድሚት እምበኣር ንግስነት ቀሪበ ይዝብል እምበኣር ንቅድሚት ወፅእ ኣለሁ ጸላይ ተሸቢሩ ይዝብል ማለት እዩ ብትኽክል ብሕማቕ ባህርያትካ ይመጽእ ማለት እዩ ሓጢኣት ከም ትገብር ይገብር ማለት እዩ ካልእ ኣዛራባ ምክንያቱ እንታይ ክገብረካ ደሊሉ ክኸትረካ ደሊሉ ንሲምሶን ከምኡ ገይሮ ደሊል ኣለ ይኽእሉ أنت قد فجأة قال فلسطين يا ولا حنتي كاب أتوهم زبلنا تا خات قبر زلخا مسفن نا إسرائيل كتكون كحيل تقبي هذا الله لأنه نسات زي كوينو أنت ولا حنتي كاب عليني أبغى لا بانتاسي كتلا باندا سلزي إجزاء به حلفة خلو بملأت منفسه عالم نبيت كان نقول لك هاي دخل زق أتأثر عتبات تزي كينكم عبيتكم تحزوا أتقولون عتبات كتكون له كذا سئنا يكوننا نجزء بهير بذهبنا عدل كل نتقامل عتبات كتكونوا قال لكم عتبات مالت سب زي كونه عملاق زي كونه ديابلوس بمثلال بتناتو استراتيجي بغميت أتوكتبل كيسرح كي تقعس نقدميت كي تقتل كي دقس إذا حدر نسخها بتنا إجزاء بهير منفس كي دقس كهتحدر قال لك زابيري بارا يسوس جيتانو يمنا عليكم حفا بلو هديك السنة بلو إبيت كحز تخوينا بلو لو تكحز تخوينا بلو إجزاء بهير ذهابني كبت إح تخوينا بلو مس علم مستأب زوري عايزلو دا تحاوس كزي يكونه نعبيت بلو بملأت كتأميه بلو اسك عبيت زكاون بلو بتسفع أورت أزمت بلو بتدقا قامي جيجاتات نودك أزملس ندحريت زملس السرارحن مخرج العين بلو بأي سوسم زفرس يهو يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس سلازي نا أملاخ عبيد كتحزت تخوينكم الجهة سيبكا نا أملاخ زدليو أب كتما ملو أب هاجر ملو أب عالم ملو أملاخ ذهبكم عبيد كتحزت تخوينكم بمنم تأمر بناتكم من قدي ويكا إزز لكم تشالنجز كحلفكم بفتسم تأمر زابير سو إلو عبيد كبكم أكلني ديابلو سو إلو أحلفكان معناته دنقت يسرح معناته عبيت يصلي ديابلوس تايصلي عبيت يصلي دق املاح كعبي አይደልኒ መንግስት አምላክ ሰፍሕ አይደልኒ ንስኻ ክትዓቢ በትናይ እግዚአብሔር አጀንዳ አይደልኒ ስለዚህ አብ ኢየሱስ አብ ሙሴ አብ ኩሎም አብ ዳዊት አብ መጽሐፍ ቅዱስ ዘለው አብ ጳውሎስ ኢየሱስ ክርስቶስ ታይሉ እዚ ሕሪ አሓይሎ ብስመይካ አብ ብዙሕ መከራ ክጸግብ ኢሉ ሽዑን አብ ኢየሩሳሌም ምስተመልሰ ዲያብሎስ ቀትሎ መጺ ንመን ቀትሎ ንጳውሎስ ቀትሎ ምክንያቱ ጳውሎስ ድሮ መንፈስ ፈሊጥዎ አሕዛብ ኮርስ ከም ዝኽእል ማለት እዩ ደቀ መዝሙር ከንታ ገይሮሞ በሓደ መስኮት አውጽዮም ኪዲሎሞ እህዲሞሞ ማለት እዩ ምክንያቱ ነቲ ንዑ ጥራይ ደይኮነ ነቲ አው ተቀመጠ ተልእኾ ናይ አምላክ ታገብሮ ከቀትሎ ንዕቤት ተዳለየን ተልይኩም ቀለል ሰባት ክትኮኑ يوبلكمن سب عبيتاي بكاني سب كدغفكا كحجزكا እግዚአብሔር ይሰደልካይ ንስኻ ቀንዲ ምስ አምላኽ ተዘይሃለ ሃገን ሓንተ ገብረካ አይከለኒ
ኣብ መስመሩ ምስ ሃለኻ ግን እግዚአብሔር ንኩሉ ነቲ ዕቤትካ ዘገድስ እንዳምጽእ ይመጽእ ስለዚህ ዕቤት ምስ ኣምላኽ እንድሕር ኮይኑ ናይ ኣምላኽ ዘይኮነ ነገራት ኩሉ ክፍትነካ ክመጽእ ኣነ ዝበለ ማህፀን ኩሉ ዝተቐቡ ሰባት ክወጽ ከለው ቁጽሪ ሓደ ትመጾም ኤልዛቤል እያ በዓል ደሊላ ይመጻ ና በዓል ኣካብ ንጉስ ኮይ ኢዛቤል መጽኣፍ ዝፋን ኮፍ ኢላ ሕጂ ዲያብሎስ ፔኔትሬት ገይሩ ኮፍ ክብል ኣብ ዝቕድሚት ኣይዓጦኒ ደፋር ስለ ዝኾነ ኣብዚ እንዳዓለልካ መጽኢ ብዝኾፍ ብል ኣብ ኢየሱስ ዝነበራ ማዕድ መጽኢ ኮፍ ተይሉሲ እንታይ ካብ ገዛኻ ኮፍ ኣይብልን ኣብ ሰበይትኻ ጽቡቕ ብንፋስ ጸኒሕካ ኣታ ሓሳት ብሎ ጽንዕስ ክጽልም በሪ እንታይ ዳ ኣሎ ሕጂ ራፓንታሲ ካታፓ እንዳበልካ ዘይቲ ኸይት ኮይንካ ብፊኒስትራ ብገለ ብኻንሸሎ ጸንሐ ይረኣኻ የነ ሊካቶና ማንታ እንዳጸለኻ ፋየር ተሊ ግን እቱ ክትብል ከለኻ ይሃድም ማኩንታ እሳት ታይና ንገብሮ ምክንያቱ ገዛእቱ ክትብል ከለኻ መናፍስት ታይኮኑ ሓው ዘይብሉ በሉ እስኪ ዕቤት ክሕዝ ኣይክእልን ይበሉ እሳት ዘይብሉ ሓይሊ ዘይብሉ ዕቤት ክሕዝ ኣይክእልን ይበሉ ሓው ተዘይብልካ ኩሉ ቦክስ ዝሃርመካ ወላ ሰበይታ ማጫ ቦክሲ እሳ መሲሉ ከሓንስኻ ምስዓ ምክንያቱ ዲያብሎስ የባእሰካ ሰብኣይ ከዓ ተተንኪፈ ኢሉ ሓፍ ኮፍ ኣትብርኽቲ ንሕና ስናይ ኣምላኽ ሰባት ኢና እስኪ ንጸሊ መን እዩ ጋኒን እዚ ኣብ ማእኸልና ኮይኑ ጥዋዕዋዕ ዘብለና ዘሎ ብስም ኢየሱስ ብርክኽ ምስ በልካስ ኣብቲ ኮይኑ ስሕቕ ኣብቲ መንደቕ ሊካታ ፓንታሲ ካታ ፓንታ እስኪ ሓዊ ይብልዓዮ በሎ እስኪ ባእሲ ዝኣጉድ በሎ ኣሰራርሓ ናይ ጸላኢ በሎ እስኪ እሳት ይብልዓዮ እሳት ይብልዓዮ እሳት ይብልዓዮ በሎ ኣብ ቤትና በሎ እስኪ መሰው ኣሎ በሎ እሳት ኣሎ በሎ ጸሎት ኣሎ በሎ ሓይል ኣሎ በሎ ጸላኢ ተኣትውን ኢኻ ኣብ ሕብረትና በሎ ጸላኢ ተኣትውን ኢኻ እሳት ይብላዕካ ፋየር በሎ ፋየር በሎ ፋየር በሎ ፋየር በሎ ፋየር በሎ ኣብ ኣገልግሎተይ በሎ ኣብ ማዕይተይ በሎ ኣብ ሕብረተይ በሎ ኣብ ሓዳረይ በሎ ኣብ ኩሉ ኣገልግሎት እሳት እሳት ካብ ዘለኹም ሓፍ ክትብል ኢኹ ክጽሊና ሕጂ ሃሌሉያ ንዓሰርተ ደቂቃ ክንጽሊና ኣጀኹ ሪካ ጸሊ ዝርዳእኩም ዘበለ ዝካታተል ዘበለ ክንቆርፀ ኢና ሎም ማዓንቲ ክብተን ኢሎም ማዓንቲ أغريسيف كنو سؤالك عبيت بزربا دعللك أيتدي بنيها دات حسك حتى يستوينك بتصلتي زكاتات لو خلوا ما عند خبزنيو أبصراحة كذا عقد كفرسيو عبيت كذا عقد كفرسيو حدار كذا عقد كفرسيو أب كله بيسوس سنبلو بيسوس سنبلو بيسوس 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 يفرس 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 يا من عندكم حفا بلو لا كاتو ما هاتازي كاتا بانتا إلا بانتا سيكاتا أوشتهم أبهيوتكم أبسراحكم أمعيهم أب كل نجار لو ما عدت زتخل كلكم أزبله لو ما خبيكيو زكاتات لكم لو مغفرسيو عبيدكم زخاتر كفرسيو هاي تحلفني هازبلك فرسيو هاي تأتوني هازبلك فرسيو هاي تقتلني هازبلك فرسيو يفرس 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 بلو يفرس بلو جميرة فتسمي بلو جميرة فتسمي بلو جميرة فتسمي بلو جميرة فتسمي بلو السرار حتى علامات بلو السرار حتى علامات بلو أقال انتهو مغرب بلو بيسوس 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 يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو لك تبان تساكا نتاهم زلو حزاب بلو هللويا نتاهم زلو حزاب بلو تلاقيها بلو حدي بلو ديابلوسيو أتلاليو سراغيو أفراسيو تلاقيها سبا يكون أبسب زمتسه أبا آير زمتسه السرارحة نايت علامات جن نعها بلو مسب كباسكا مسكباب كباسكا بحسوس مسكر كله بلو زتودب بلو السرارحة نايت علائي بلو يفرس يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو
كعبي بلسكي كقتلي بلو كاتي بلو نبت تبهل اللي بلو زيابي الرب تسوى عندي بملعات كاتي بملعات كقتلي بلو يفرس بلو كتار زبله كالكال زبله دو زبله بيسوس يفرس بلو بزو حساب لا كانتا سيكاتا بانتا إلا بانتا سيكاتا لا باندا وعمره زسرق منفس تبتني يخو سرع سرق منفس تبتني يخو بيت زعقر قرب منفس تبتني يخو كباب زقات أتر تبتني يخو زكاتا تلكات تبتني يخو بأيسم تبتني يخو بأيسم تبتني يخو زقات أتر كازبل تبتني يخو لا بلو بيسوس أوت بيسوس أوت بيسوس أوت بيسوس لو من زكاتات لكم كفرسي كتقصلي يخو كتعبي يخو كتوحطو يخو نبتبهلنا نوصينا نبتبهلنا خناتينا بملات كناتينا طلايا حزناني مخرف ريسنا يلنا يفرس بلو اجندو يفرس بلو استراتيجينا يطلمات بلو يفرس بلو تطنقاو دحرهجي بتخكل استوعلو بتخكل دما تصليو يبيت املاح يكلكلكم مني زخل كلمني صلاة تراي يوم انا عيدكم حفا بلو جابر يبيت يكلكلنني بلو املاح يبيت يكلكلنني ديابلوس كن بلو بناتو سررحا بناتو وكلتي بتنقلتي بمنفسو عالم بزسر حقباب بحري بمصنع كبابي بمصنع زكاتاتل زبله لما بسم يسوس بلو زفرسي يخو نتا أملاح زبلن بلو بملعات كاتوي اتيك زابير زبلني بملعات كاتوي ودا أملاح مسايو سم يسوس مسايو إكزابير مسايو بملعات كورسي بملعات كاتي بلو اسكايلت ثاني إكزابير هنا هاللويا لكتا بانتا لبانتا سيكاتابا لومي إكزابير بملعات يزور سكا إكزابير أجمير حركة كاني إكزابير أجمير فتمكاي ويت أجمير فتمكاي أمن قد حركة كاني أتو هاي بلا كاني هاي حركة كان هاي تنتنا كاني أجمير هو فتمكاي زابنا أميني با نزور بابيل انتايلو أتعبي خرن قل كتكوني خالو لو عبي خرن زبله بيس اسم يفرح العزة أمته خرن يفرح لكتا بانتا عبي خوين زراعي كات أقل لومي بأملاح كتعسيخا زتخلق لك كتعسيخا كتات ويخا لما با لكتا بانتا لومي ناي أملاح إيدي زلزله حفيلو غسا قركاي ناي إكزابير أخناف يزلزله حفايو غوت أكاي كابزلغ أي غوت أكاي ملاك تكزابير كمزيو نتألاتا هتنقواميو ناي أملاح حيل غوت أكاي مسا أملاح تلي هاتعوميو زابير مجرشان ياقوب كوت أو مسللي بليت بحلم انتايلو ياقوب حانت نقر كي تقبري له أتنك يغلو مالتيو لو ما أملاحك هتنك أغلكايو لو ما أملاحك هتنك أغلكيو كتوطيها كديبيها كتحوسيها لا بانتاسي كتابانتا بيننا زلنا هاي مسلكم بخيدان زوج أنا محبرينا بخيدان زوج أنا حزبينا بخيدان زوج أنا دق أملاخينا إكزابير كواقالكايو أملاك كواقالكاي إكزابير كواقالكاي اتوقنا يا أملاكيو اتعود قنات كايو اتوقنا إكزابيريو اتعود قنات كيو كتورس يخا بملاد كتعوس يخا إكزابير وقو تواقيل كايو نسخا موراس ترايو متحس ترايو ملتاو ترايو زابنا ميني با نعبيت كيتنا حسيو نعبيت هاينا حسين يبلو كاتو يبلو بملعات كتحس يبلو تلايا عيك تخلكلنني خا أتو عي تبلنني خا بلو مخرغات نعي له مخرغا فليت عي له بلو يفرس تتنقو مخري ديابلوس
كل الكبلكم كي تفقدوا أملاح كل جزء بودو مستسب عرق غيري سألاقين مسا أملاح كباسكا سبيتو مجا نيوب مسا أملاح كتباسو مجا رجيم كاي موتيلات تاي زي لوت أملاح أبا مجا ديابلوس كوي يبلا بحساب أملاح أنصارنا خوينو أفلتن حاتياتن ديابلوس جن أنصارنا أنت وقت يخاجن ديابلوس ربح ركب أبقى أملاح أنتايلو نديابلوس سفرة أيتهابون سفرة ترغيب تراي تايز جبر زسرح ديابلوس ناتو بايت علو كم زبلكم سفرة دلي أبا عمره خادلي أب حساب كادلي أب سجا خادلي أب سرح كادلي أب كل خاتو دلي واي أب أخوف كبن نيهودا سقولي أيكون كوفيدو أبتا وده ختما أيو بتتيولوجي كلا أبتا زحاشة ختما لا شعور يرو بتناي تيولوجي صحافة مالتي سلزي أبتناي بيزنس عالم قرب ستايل يرو بعد بيتروس كا هم يوم جن نسو زيادة أبتي حساب سقاتي مالتي السفرة يبون من الديابلوس نعم لا خطعبا بيابلو بحق انفغرن بصدق قدسنا እግዚአብሔር مساها عي زعقتك هايلن بلو كي تغاغيو بزح سمس ودغن تمرتي لوط نقل لوط املاح يلوطني تمال لو من زلالم قالو نسيو مصلمات حبرت يبلون مسحاتات حبرت يبلون مسكفاتنا عالم حبرت يبلون كل غزي قدس يو كل غزي صادق يو كل غزي حق يو كل غزي فقر يو حنت نغري يبنا زلو محرت مالت እግዚአብሔር አሙዳ ካይኮነን ዝሪ አመትን ሰዓ ካይዝሪ እግዚአብሔር አተን ሰዓን ተይሉካ እግዚአብሔር አቦ ምሕረትዩ አብ ጸጋይ ነዚ ጥራይኹም ክትቀምሉ ዘለኩም ተዘይ ኮይኑ ግን ኣብ ዓለም ኣብ ሰይጣን ኣብ ኩሉ ናቱ አሰራራሃ አምላኽ ሕብረት ይብሉን እቤት ካይ ዘዳናውኪ ኃጢአት እንታዩ አቡሊን ኣብ ሓድሽን ቀታሊ አስባ ኃጢአት ታዩ ሞት ይልዎ ወላ አንቲ እተለወጥ የለና ኃጢአት ባህሪ ኃጢአት ተገርካ HIV ሕዘካ أصبحت أتاي كل جزء موتي بلي حد شايت بلوني هانزي always by definition انتهي مالتي قوامي هجي نحنا جن بمنتين وصل بمحرت بمنتين وصل بتسقى لك اعتبرها مس برهان لا جن انت غبري بالله كان استوعل قالنا عبيت بمنتين سلتحس بأملاك يستحس قدام كلنا انتهي موتات نبركم أبي سلزنا برنا أب عالم سلزنا برنا نعيكم كذكر لكم للي أبيت أملاح مسمس أنا جن ندجنا بتباب سبن بتباب سيطان إن كنا عبي أين غلينا بتباب مني أنا عبي بتباب أملاحنا أنا عبي بمنم تأمر متحواس يقولون كساعة عبي هاي بيك هاي زابير دخام كاي يكون زبزب الدلاتي زبكة كتسأل أنت هتقبر نبت تدلي ملك أختمت نامن نمس لا رأي خرسوس ختمت من يعتبر كريستوس تزاربك على الله زرع كري يدلي زرع مالت نعوز مسلو نبوت راي تايز قبرو زخبرو نبوت راي تايز قبرو زفتسمو نكريستوس مسلو بسرح بتقبال بحقنت ببحري مالتي أملاخ أبو خوينو هان تاي قبر عبيت بكا هاجر حزن لي بلكا كتما حزن لي بلكا سرح حزن لي بلكا حزب حزن لي بلكا كلنا يمن سلازخونه ناي እግዚአብሔር سلازخونه لومي حزب زحزختن سيو سرح زحزختن سيو محبر زحزختن سيو اسك زامن امين يبا زامن امين يبا داسواي ابرئسهم ابيتكم ابزورياكم زللومي بستمهارنايو نايمو راس غعزهم كقصل تخينو بملئات كم داويت استوعلت تكون لكم كم باولس استوعلت تكون لكم كم يسوع كريستوس استوعلت تكون لكم كابتن عسرت حدا دياولوس ريو دياولوس ما اخلنا لكن نعهم سرح يسرح يلونا تم عسرت حدا انتايلو سرح سريو ابزيد اللي جيزيها خبلع مس دياولوس كتعلل جيزيو توسد مسنا عالم جاجا كتزارب جيزي توسد بولقخا مس املا حبرت بمغبار نبت زامن كالو ناي እግዚአብሔር ጻውዒት ብልብኻ تعبي ቀዳምነ ዝደልየ እንታይ ንዓኻ ከተረጋግጽ ዝደልየካ أملاح زغرمكم
ዳዊት እንታይ ኢሎሞ ንግስነት ምስ መፀ ብቀደሙ እውን እግዚአብሔር ንዓኻ ንጉስ ትከውን ቀቢኡካ ነይሩ ኢሎሞ ምክንያቱ ፕሩፍ ገይሩ አረጋጊጽሎም ማለት አምላኽ መስኡኹም ዘሎስ እንታይ ሳኦል ከይተረፈ መስኪሩ ልብና እግዚአብሔር ከይተረፈ መስኪሩ ዳዊት ዝኸም ልበይ ኢልዎ እጃ አምላኽ ብዘይ ምስክር ካሓድገካ አይደልኝ ኢየሱስ ክርስቶስ ከይተረፈ እንታይ አይደልኝ ምስክር ደልዩ የተኻበቦ ዝመጽ መንፈስ ክምስክረለይ ንስኻትኩም ካኻ መጀመርታ ምሳይ ነርኩም ይኹምሞ እንታይ ትምስክሩ ለይኹም ንዓሰርተ ሓደ ሐዋርያት ኢሎም ትምስክሩ ለይኹም ምክንያቱ ንአቦይ እንታይ ገይረ አስሚረ ስለዚህ እግዚአብሔር ከይተረፈ በደረጃና ስለዝወርድ ምስክር ደልዩ እግዚአብሔር ከይተረፈ አብ ዙሪያኻ ዘለው ክምስክሩ ይደልዩ እግዚአብሔር ኩሉ ህዝብን ክምስክረልካ ይደልዩ ምክንያቱ ናይ አምላኽ ስም ሒዝካ ኢኻ ዕቤት ክትሕዝ ምክንያቱ እግዚአብሔር ወኪልካ ኢኻ ናይ ዓለም ሙሉእ እዚ ናይ አምላኽ ክትብል በዚህና ሕጂ ምዝልና ናይ አምላኽ ኩሉ ባህርታት ኩሉ ሕብረት ክንገብር አምላኽ ንዝሃበና ኩሉ ዓይነት ከዓ ክንበጽሕ ይከኣል እዩ ስለዚህ ኩሉ ዙርያና ዘሎ ምክትታል ጥንቅቕ ኢልኩም ክትርእይዎ ብዘይካ ዲያብሎስ ጸላይ ይብላል መቃቂሉ አታሊሉ ከባልዕ ዝውዕል ዘሎ መኒ ዲያብሎስ እስኪ በኢየሱስ ስም በሉ በኢየሱስ ስም በሉ ይፍረስ በሉ ይፍረስ በሉ ይፍረስ በሉ ይፍረስ በሉ ይፍረስ በሉ አብ አየራት በሉ አብ ዙሪያ ይበሉ አብ መዛነ ይበሉ አብ ሕሩኽተ ይበሉ ምዝኸይዶም ሰባት በሉ አብ ቤተ ይበሉ በቃላተ ይኹ አብ ዙሪያ በዘሎ ዝቋጣጠር ሐበሬታታት በመሐስ ዝካታተል ዘበለ በኢየሱስ ስም ይፍረስ በሉ ይፍረስ በሉ ይፍረስ በሉ ይፍረስ በሉ ስለዚህ ናይ መጨረሽታ ናይ ዙሪያኹም ዕቤት ምእንቲ አዝዩ ብልጽጉ ምእንቲ ኸውን ዙሪያኹም ዝካታተል መንፈስ ምልላይ ወሳኒ ታይዚ ንዓኻ ድኽመትካ ስታይ እሳን ድሕር ዘይስዕርኩማ ከም ኢዮብ ክልተ መንፈስ አላልያ ኣብ ህይወት እንታይ ዝገበርዎ ጣዕዋዕ ዘበልዎ ሌዋታንን ብፋመት መንፈስን እዚ ብልጽጉንኡ ዝበልዑ ህይወቱን ናብሩን ዝበልዑ ክልተ መንፈስ እንታይ ገይርዎ ፈሊጥዎ ስዕርዎም ከዓ እግዚአብሔር መን መሓዝ እግዚአብሔር በመሓዝ ንዝኾነ መንፈስ አምላኽ በመሓዝ ኢኻ ስዕሮ ቤትካ ዘይደሊ አካይዳኻ ዘይደሊ ዝደለኻዮ ቦታ ንኸይትበጽሕ ቀጻሊ ዝመላለሰካ ንኸይትኣቱ ኣብቲ ኣብጽሕን ነብዚኣ ዝመልሰካ ኩሉ ዓይነት ኣበይ ከም ዘሎ ታማፕ ክትሪኢ ኣለካ ማለት እዩ ድሕሩ እግዚአብሔር ምሳኻ ኣብ ዘሎ ህረሞ ብስም ኢየሱስ ተሓልፍ ኣብ ሓዳርካ ብስም ኢየሱስ ተኣል ኣብ ማሕበርካ بسم يسوع تعالى أبي الله خبز منفس الله أوكي تايت قبر الله تعجرجر بسم يسوع لقى منياتو زوريا خان داتو أتركها بس مسخة دابلس عقلي تصبه داويت شعون تايلو كل منافس مستودو نابيني تختم خديب تدلين اللي خيلو ناب كيران ديب داويت بيني يكون سريع بس من سريع بس إجزاوير سريع مرحيت بموسى المالد جاء أملاك نجعانو انتاي قبرمي يخبرمي أخبير ودن داويت أخبير وهو أخبير ودن باولوس هو يسوع كريستوس جمرك بالكله زحوري أخيلو كم جمرت به هو بتغكل كاسميرو أبتي مكرنا يسوع كريستوس كمان يكافل على هيلو كساعد أف مدري أحزاب مع عت مجرفتي باولوس مالتي سلزني عبيت بمنتايز مالتي بس زولكم من قدي نزخونه عبيتكم لكم كلكم بقى نتاتوها بكم بتا حدار بمحاس تخوينا تخكلنا أملاك غيركم كتحزوها تكال تخوينا بتخكلنا أملاك مساهم كوينو خسرع كتحزوها ما حبر تخوينا بتخكل كمو تمرت تخوينا دكتور كتكون قال اسرح كتحزون تخوينا مس أملاك غيرك حزو بينها أي تحزو سب بينو حزو زغل ليرتو تخون يسكر سوس ممتع أي مدلين أغاني تخيط أو تلك كم كل شيء متعود له نسبة أغاني كابزا هاريموس مكسيكو يسمعوا خام مكسيكو هاي راس صدو منافست انت حدقنيات هاتي من دحر حبرة أملاك زي بالك أمرها قطع صروه عدي يغيروه نفتي يبتعوه مغنياتو عامت هاتو خمس بالله يقبروه مالتي
جمير زفتسمو استراتيجي طبب أملاخ مسؤو خيلو نخلو خسعرو خم زغل نخلو خبصعو خم زغل امنتون توكلتنا اب أملاخ غير انتاي قبر مس أملاخ حبرتو يعب مالتي جيغنا مسكونه خاش انتاي خون بكل انت تحسوت سعيرو مين كله حايس ونت منفس وت لمين زبك عبيت يلا هاي تتاللو بمنم تأمر ديسيبلين يدليكم نسقاكم دلايكم دهابكم نأمراكم دلايكم دهابكم نأفكم دلايكم دهابكم كتعابي هيكالي زعب سب مجمرتها زعك تطو زبلو لساني زعقت من ياتو خابز وجي منافس تتاي قبرو يسرع قدم ابزي يونيفرسيتي قالوا كل ناس قال نا حامز نبره فتنا قال ينزح حبتي يونيفرسيتي هجيتهم حيالات قدام وزرخوا ايهونا له اقمت يبلو ابتا غزا ታታ ብለም ወጡ ድህለ ብሎ ሀገና ከጀመርከ አላ በመጣ ሒዞ ማለት ስርቅ ዳል ነበር ነቲ ምስጢር በመጣ ሒዞ ማለት ነቲ ዕቤት በምስጢር ሒዞ በኻል አዘራርባ ተተዘሪባ ዩኒቨርሲቲ ሙሉ ኸይዲ ቀየሪቲ ኤግዛም ስለዚህ ምን ሞኻንካ ብሎ አብ ክርስቶስ በመልአት ሕዞ عبيت كأبلو أملا خاكل كلا كاني جيجا كايدا جيجا حبرت جيجا ملاختا نعبيت كا يدنا قويه بلو زي أبيرجن بودو غيرو بلو كل سنة ذهبك كوفيلك دويلك زمرت عبيت يلا نعبيت بلو بحيلي أجريسي بمخان كتوصل لك أبلو ولا إجابيري بارخ قرب كين وحالكم برا أبتي تمهارو لها بزو عندي قال يوم سي كاب عبيت مسمع سعب زغينا ما أفشح عني غيرهم ماي لو فين كل يبلو أبتي دور متري مالتي كيدو كسو إيه خمسو قارو ما أبتماي قبروه وعلى أنا بجزاين عندك سنيرة واب دور مدا زي ديك سيلنا نملس مخنياتو بقى أبتي قدامات كوزو أبتي قدميت كوزو ليتبهم لا قارهم كتكت ندابل يصنع عبيتكم إيه عبيت ندابول لا وعلك عبيت يلهم بلوه بقوم بلوه يسوع ندابول لا وعلك بلوه تكلنا تكاتو هنا تبغت يا بلوه أو بول نهارم كاجن بلوه عبيت يلهم بلوه أنا تعوت هيكون كنزك أوم زلله أرسنال مرعي يكون كنزك أوم زلله جن عمت هات كسرق زله منفس يزر زله عبيت كازك عمر زله منفس يزر زله دنقت زمت عبيت يلهم عبيت واقع خفيل كاي زمت وفرجير كاي زمت أمبيب كاي زمتة صلي كاي زمتة مسحوات كحبير كاي زمتة بعد كاس كاي مزان إسرار بعد ساعة تدقوا سنت اللي هم زابير بمنفس قال عدلته ابن مهمس ياخذ ساعكم يزابير يباله بوحدو خمس ساعات أغلقكم كالجن سرحلو صليلو أمببلو أجريسيف كونوا مالتيو مبزحتهم من سياسة لزخونكم زابير يباله اسكي ما نايركم حفافلو أنا بقول اسكي نعبيت بلو بحيل خد أحس يبلو أبس زوري يبلو لمدتات يهو سرح علم يهو أي حزنن يهو تطوعي بلنن يهو أجريسيف كوين يبلو بحيل هو تيه تقى أملاك كدقفني يبلو إذا أملاك كالعلني مهرة أملاك كعبيني يبلو تقى أملاك كدقفني يبلو بتا أنا زل هو جن يبلو أي دقسني كتسلي يبلو كنبب يبلو نقدميتكم وجاف يبلو بس كعلة ثاني إجابة يرخون هاللويا من الباش نعبيت زخون مسفرت من تخت عزو عبيت الزبل كلهم بكينجدم بناي إجابير منجست وجه أمزلو ناتهم بايوغرافون بيبو هاتي بايوغرافي جينا يجمركم بحجي جينا إجابير كرد أني مالتي بحجينا هنقول قاعس جينا تعب خمد الله خمبر حنت خمزة جبر كام أنت خطفلتو توم زعابي سبات أنت حليفهم إجابير بخمي يحليفهم بايوغرافناتهم دحربايتهم بملؤ نعبيت زخفل وواقع عن طريقهم ودمكم يتقطعوا لكم هذا ناتو ديابلوس يخلق لهم تتسقى يكون انزيل جن انت يقبرو يخاطرو زي سمو مهبو
أبقى ربع جزيرة يخون نبعل جسوا ليتم ولا 4 معات نداسهم بركاتات أب جوبتات نداوعلو عدو ما يتقبلهم كبابيو ما يتقبلهم ولا علم ولا نخي يقبلهم سقاب حجي يسرح على صلاي عبيتي قلت مرتهم ينقف قلي ينقف جنك زخفلوا واقع زخفل قد يلن نبعل باستر كريس أنا مستمرتهم مسقلي يكون زبلوكم تزخفلوا واقع مسرع هاجن جيجات اللي يجزابير عم من برفردين تاقبرهم يتصاب كوبيو جنك تزمتوا عبيت مسيلهم كوفا يكون نيلو كم نسنتهم يوم تاجروا تخاتاتي لو ميت منفس كل يوم قتلوا زيهم كابتم زوجي يزاربكم له بزحت كان منقد تاجرومي علي ومي يسوع جيتان ابن ابزي كم معسكر جميل ابزي مصاخلو بزحت نبيات ناشت بزحت حواريات نور يلون مغنياتو نتعبيت بناتهم دا انبر بناي እግዚአብሔር አቆጣጣር አይደለይዎን ስለዚህ ዕቤት አምላክ እንዳመረሐካ አትወጽ እንበር ዲያብሎስ ታይ ገብረካይ በብዙ ሒቃለ ሰካይ ማለት ምክንያቱ ታይ ስለዘኾንካ ናይ ምድሪ አዚኻ ናይ ለውጥ ሰብ ናይ ምድሓን ወንጌል ስለዘለካ ኢየሱስ ጌታ ነው እስኪ የማናይልኩም ሐፋብሉ ሎሚ ክጽልይ ኣብ ብዙሕ ድማ ለውጥ ክኸውን እዩ ሎሚ እግዚአብሔር ብስም ኢየሱስ ለውጥ ይሆ ኣብ ብዙሓት ምድያብ ይሆ ሎሚ ኣብ ስርሖ መውፃእ ይሆ ኣብ ህይወቶም መውፃእ ይሆ ኣብ ኣገልግሎቶም መውፃእ ይሆ ዝካታተል ዘበለ መንፈስ በለው የማናይልኩም ሐፋብል ዝካታተለን ዘበለ በለው አሰራራህ አጥላይ ዝፈረሰ ይሆ በኢየሱስ ስም አገልግሎት ይበሉ እቤቴ ይበሉ በኢየሱስ ስም ዝካታተል ዘበለ ይፍረስ በሉ ሎሚ በሉሲ በታውሽ አይተቀመጠ ናይ እግዚአብሔር ኃይል ንኹሉ ይሁለ በትክርስቶስ ዘሃበኒ ብዙሕ ዓይነት ጥበብ አምላክ በሎ በመልአት ከወጽ በሎ በታውሽ ታይ ሐዲር ዘሎ ናይ እግዚአብሔር ኃይል በመልአት ከወጽ በሎ እልልታን እግዚአብሔር ሆነ ሃሌሉያ ስለዚህ እዚ ክብል ከለኹ ስም ኢየሱስ ኃይለ አምላክ ኩሉ ምኽሪ አምላክ ምሳና ይዘሎ እንታገብር ንዓና ተዋሃበ ምእንቲ ከነፈጽም በይንኹም አይኮንኩም ዘሎ አምላክ ምሳና ወድውን ምሳና ስልጣንን ኃይሉን ምሳና جميركم كتفتصم يخو جميركم كتفتصم يخو جميرك كتفتصم يخا جميرك كتفتصم يخي زامن امين يبا زامن امين يبا يمنعكم حفابلو بقيت ابي يسوع سم بلو كابز ساعه جميره كتفتصم هاي عقتني ندحريت هاي ملسني ططو ايبلني جميره بلو كتفتصم يبلو لومي بلو اب زوريا يبلو ام نفسي يبلو اب بيتي يبلو بمنفس كمرمري بمنفس كصنع يبلو مصنعت وسيد يبلو ناتي زخونه ناي كباب زخونه فلاليه حزي يبلو فلاليه حزي كابز ساعات زمعباي كخوني مقطال كخوني مدياب كخوني مقطال كخوني مفتان كخوني مسفع كخوني زامن امين يبا اسكي ما نعرفكم حافظوا نغزابير تزاربو بتتزاربكم ودما قال كوصينا يموداتا لاكاتاسي كاتاباندا مغنياتو بزح حساب እግዚአብሔር ለመخረዳአኩም ዝጀመርኩም አትቆጽሉ ወይሆ ዝተዓጽወ ክኸፈትዩ ጠጣው ዝበለ ክንቀሳቀስ ደው ዝበለ ክንቀሳቀስ እቤትኩም ዝድርት ከእለዩ ሎሚ አገልግሎት ካዝሓገት ከእለዩ አሰራራህ መናፍስቲ ይለغ አውት በሎ ላ ካብቴ ላ ካብ ህይወቴ ላ ካብ ሓዳሬ ላ ካብ አገልግሎቴ አውት በሎ ካብ ፋይናንስ ውጣ በሎ ካብ ሕብረት ሕዋት ውጣ በሎ ካብ አገልግሎት ውጣ በሎ ካብ ሓዳረይ ውጣ በሎ ካብ መደባተይ ውጣ በሎ ካብ አገልግሎት ውጣ በሎ ውጣ በኢየሱስ ላ በኢየሱስ ካብ ስርሐይ ውጣ በሎ ካብ ትካለይ ውጣ በሎ በኢየሱስ ይፈርደካለሁ በሎ ክፉ መንፈስ በሎ ላ በሎ አብዱካን ጻድቃናት በሎ አይትነብርን ይኻ አብዱካን ጻድቃናት አይተቀመጥን ይኻ አውት በሎ አብዱካን ጻድቃናት አይተቀመጥን ይኻ በሎ ላ በሎ አውት በሎ እልልታን እግዚአብሔር ሆነ ሃሌሉያ ራፓንታ ሳካ ተሐፍትና ሊዲያ ናብዝኽት መጽኺ
እግዚአብሔር ይባረክ ሎሚ ትፋነው ሓፍትላትና የረባ ትኸይድ ሓፍትና ኣለና ናቅድሚት ምጽእ ሃሌሉያ ጎይታ ይባረክ ኢየሱስ ጌታ ነው እግዚአብሔር ኃይልና እዩ ሃሌሉያ እስኪ ንሊድያ ሓፍትና ብኩሉ ወገና ጎይታ ምስኣ ክኸይድ ኣብዚ ተወሊዳ ኣብዚ ተመርዕያ በይና ዝመፀት ኣብ ጎይታ ረኺቡ ኣብዚ ማሕበር እንደገና ከዓ ኣብዚ ውና መርዒዋ ጎይታ ሕጂ ካልኣይ ርእሳ ናበይ ንሰዳ ኣለና ናብ ሰብኣያ ንሰዳ ኣለና እስኪ እግዚአብሔር ስለ ዝባረኻ እስኪ ዕልታን እግዚአብሔር ይኹን ጎይታ ይባረክ ኢየሱስ ጌታ ነው ሰብኣይ ምእንቲ ከይማርሩ ብዙሕ ጸሊና ኢና ምክንያቱ ብርሑቕ ኮይንዎም ሰብኣይ ማለት እዩ ሎሚ ግን እግዚአብሔር ኣስሊጥዎ ትኸይድ ኣላ ጎይታ ይባረክ ሊድያ ብኩሉ ወገና ትሕቲ ቀልጢፋ ተመሪዓ ዳ ብዙሕ ከተገልግለና ዝግባእ ብዙሕ ኣገልግለትን እምበር ጀሚራ ዲያቆን መሰእተናያ እንታይ ኸይዳ ውፅእ ኢላ ማለት እግዚአብሔር ይባረክ ብኩሉ ወገና ግን ፓሽና ልባ ግን ምዝ ሕብረት ጀሚራ ብጽቡቕ ፍቕሪ ትኸይድ ኣላ ጎይታ ረዲእና እስከ ዕልታን እግዚአብሔር ይኹን ሃሌሉያ ነይና ብዝልዶ እግዚአብሔር ብኩሉ ትኸዶ ዘላ ዓዲ ምስኣ ክትከይድ ጎይታ ኣብ ሰብኣያ ኣብ ሓዳራ ድማ ከምዚ ሎም እተማሃርናዮ ዕቤት ክኸውን እጽልለኹ ኣብ ጓላዊ ዕቤት ክኸውን እጽልለኹ ብኩሉ ዙርያ ብመንፈስ ኣምላኽ ትከለል መንገዳ ጉዕዛ ብክርስቶስ ይኹን ብሓይሊ ትውፃእ ናብታ ኣትዎ ዘላ ከተማ ድማ መጎስ ይኹን ኣብ ሰብኣያ መጎስ ኣብ ሓዳሮም መጎስ ኣብ ስርሖም መጎስ ናይ እግዚአብሔር መንፈስ ምስኣ ይኺድ ነሆ ብኩሉ ጥበብ ኣምላኽ ምስኣ ይኺድ ቤታ ተስተናበር ውሉዳ ድማ ብስም ኢየሱስ ባሪኽና ኣለና ነሆ ጉዕዞኣ ብስም ኢየሱስ ይኹን ጎይታ በኢየሱስም ትቀባ ብሓይሊ ትውፃእ ሓይሊ መንፈስ ኣምላኽ ምስኣ ይኺድ እግዚአብሔር ኣቦ ብኩሉ ኣብቲ ኸዶ ዘላ ከተማ ድማ ንጎይታ እንዳኽበረት ናብቲ እተደለየቶ ቦታ ክትበጽሕ ዳወረሰት ክትወርስ ብስም ኢየሱስ ጸልለኹ ምውራስ ይኹን ምስ ሰብኣያ ምውራስ ይኹን ብምልኣት ትውረስ እስከ ዕልታን እግዚአብሔር ይኹን ሃሌሉያ ጎይታ ይባረክ ሃሌሉያ ማሕበር ድማ ከም መዘከርታን ከም ውህበትን ንሽቶ መጽሓፍ ክህብያ እዩ በዚያ ነይ ትንብረንሎኻ ምስክርካ ጌርካና ኣሎኻ ናይ ታምራት ኣምላኽ እግዚአብሔር ንዓይ ብትኣምር እተንብር ስምካ ይባረክ ስምካ ይባረክ ስምካ ይባረክ ስምካ ይባረክ ስምካ ይመስገን ስምካ ይመስገን ስምካ ይመስገን ስምካ ይመስገን ናይ ታምራት ላፓንታ ሓፋ ብሎ ዳኩም ሃሌሉያ ሊካታ ሳካታ ፓንታ ሎሚ እግዚአብሔር ብሓይሊ ምግስጋስ ክገብር እዩ እስኪ ምግስጋስ ክገብር ይበሎ ምውፃእ ክኸውን ይበሎ ምድያብ ክኸውን ይበሎ እስኪ ዝኣመነተሊ ዕልልታን እግዚአብሔር ይኹን ሃሌሉያ ጎይታ ይባረክ እስኪ ዕልልታን እግዚአብሔር ሃሌሉያ ውዕይ ዝበለ ሓንቲ መዝሙር ክንዝምር ኢና ካብኡ ክንዓጽ ኢና ሃሌሉያ ራፓንታ ሲካ ተሓበሎ ሓንቲ ውዒት መዝሙር ክንዝምር እያ ኣብ ዘለዎ ከሎ ሃሌሉያ ሊካታ ፓንታ ሲካ ታላባንዳ ሃሌሉያ ኢየሱስ ሽብሸባ እስከን ጎይታ ሃሌሉያ ክብር ንስሙ ይሁን ሃሌሉያ أبسمني هو بسمني أبسمني هو بسمني